السلام عليكم. وي السلام عليكم. كلشي معنا. يلا صباح الخير عليكم. يلا كاملين. اليوم نهاركم ياك سعد. علي كاملين. واش عييتيو من البارح ولا شنو؟ علي كل المدن المغربيه حاضره. اخوان ديال تونس حاضرين معنا. تونس كل المغرب حاضر. اليوم نهار كبير هذا ياك. نهار كبير. علاش مصطفى شنو عندنا اليوم؟ اليوم غادي نعيشوا اليوم واحد الدوره تكوينيه اللي كبيره بزاف. وعرفتوا شكون اللي غيقدمها لينا؟ ما نقول لهمش دابا بلاتي واخا هما عارفين بلاتي شويه. ياك شنو فيها الدوره مصطفى؟ شنو فيها؟ شنو نستافدوا دوره منها؟ تكوينيه اللي تتهمنا كاملين كيفاش يمكننا نطلعوا لو فوليوم ديال لاكتيفيتي ديالنا. واش كيفاش نطلعوا الفوليوم ديال لاكتيفيتي ديالنا؟ كيفاش نكبروا المقاوله ديالنا؟ شيء مهم بزاف. المقاوله فعلا حنا محتاجين الان لاش الاساسيات اللي يمكننا نتبعوها كيف ما تبعوها دي ليدر في العالم. ندونوا اي حاجه ونستافدوا بزاف. شكون اللي يقدم لنا المداخلات اليوم؟ بطبيعه الحال معنا اليوم كما حضر معنا بالامس وقبل الامس ان ديامون. كل نادي ديامون. شكون اللي بغى يكون لي ديامون؟ كيفاش نستقبلوا ان ديامون؟ كيفاش نستقبلوه؟ المغرب بلد الكرم، بلد الترحاب، بلد الحب، بلد شنو؟ الو كاملين صفقوا على من؟ نستقبلوا جميع برافو. ويلكم كاملين. وي وي Wow, what an energy in this room. كتبان لي القاعة سخونة مزيان. Something's happening in Marrakesh. اش واقع في مراكش؟ Wow, incredible. This is forever. تفضلوا نبداو. تفضلوا. Okay, do you want to stand on the right of me here? Okay. Just once again, thank you so much to Philippe and all his amazing staff for making us so welcome here in Marrakesh. مرة أخرى كنشكركم جميعا. كنشكر كل الناس اللي انضموا معنا هذا اللقاء في مراكش. We feel very privileged to be here. كنحسوا براسنا بحال في بلادنا. So this morning, the next hour and a half is all about me giving you some real core material to help you strategize your business. هذا الصباح على مدى ساعة ونص غادي نجلسوا نتعرفوا على بعض الأدوات والآليات باش تدفعوا بالتجارة ديالكم وبالعمل ديالكم. And I want to break it into two parts. هذا العرض غادي يكون فيه جزئين. The first part is what we call a retail strategy. الجزء الأول غيكون حول استراتيجيات البيع بالتقسيط. And the second part is your marketing and recruiting strategy. ثم الجزء الثاني غادي نخصوه لاستراتيجيات التسويق أو الماركتينغ. And my advice to all of you is to take as many notes as possible. النصيحة ديالي هو أنه تاخذوا دي نوت، يعني بعض الأفكار اللي ممكن غادي تسمعوها في العرض أنكم تدونوها. Because if you don't write it down, لأنه إذا ما كتبتوش هذا الشيء على الورق you will forget 80% of what I've said by tomorrow morning. غالبا 80% من داك الشيء غادي نقول لكم غتنساوه من هنا لغدا. So I always say the bluntest of pencils is sharper than the sharpest mind. هنا كتقول واحد المثل اللي المقابل ديالو في العربية هو ما كتب قرّ وما حفظ فر. If I can give you one good idea,
that will make a difference, then today has been fantastic. المهم هو انه العمل ديالنا اليوم خاصو يكون فعلا فانتاستيك، شي حاجه اللي مهمه جدا. So, here we go. Retailing strategy. One of the things that I think is really important is we do not build our business by accident, but we build it by design. اولا ملي كنتكلموا على استراتيجيه واستراتيجيه التقسيط، خاصنا نوعاو بان العمل اللي كنقوموا به ماشي غير هكاك باغازار، وانما خاصنا نكونوا عدينا عليه من قبل. Let me share a story with you. وخلينا نعاود لكم واحد القصه. I had a lady come and see me and she said, Jane, can I have a planning meeting with you? واحد نعاود لكم قصه ديال واحد السيده جات عندي قالت لي جين واش ممكن نحضر واحده من اللقاءات ديالك؟ And I said, of course you can. Let's meet and have a coffee and have a look at your business. قلت لها طبعا ممكن نتلاقى انا وياك نشربوا قهوه ونتكلموا في البيزنس. And I sat down and she said, I can't seem to consistently retail the product. قالت لي الحقيقه ما يعني ذاك الدوام في انني نجلس ونبقى نبيع بقضيه ديال التقسيط ما كتبانش ليا بشكل واضح. She said, I can't always do my 4K's credits. ما نقدرش نقدر نقلب على لي كريدي اشاك فوا كل مره. And I don't have a great repeat business from my customers. وما يمكنش نبقى دائما نعاود نفس الشيء بالنسبه للزبناء ديالي. So I said, well, let me have a look at your retail plan. اذا قلت لها خليني نعاونك باش دير واحد المخطط ديال البيع بالتقسيط. She said, oh, I don't have a retail plan. I just do a lot. قالت لي حق انا ما عنديش مخطط، ما كنخدمش بمخطط وانما كنخدم فقط كما جاب الله. And I said, yeah, but are you doing a lot in a constructive, planned way? ولكن قلت لها واش ملي كتبغي دير شي حاجه واش كتوجدي لها شي مخطط كتقولي ها شنو غندير من بعد؟ And when I looked at her diary and all the activity that she had in her diary, there was no continuity, no focus, no strategy. ملي وراتني لاجوندا ديالها المذكره ديالها لقيت بان في العمل ديالها ما كاينش واحد النوع ديال الاستمراريه، واحد النوع ديال الترتيب الزمني. And I said to her, no. We have to get a lot more focused. قلت لها حقيقه بهذه الطريقه ما غاديش تمشي بعيد، خاص يكون واحد التركيز على الانشطه اللي غديري بواحد النوع من التخطيط. Because what we want an FBO to achieve is not 4.01 cc's a month. We want an FBO to do 6, 8, 10K's credits a month easily. A distributor. Yeah. قلت لها بان الموزع اف بي او ماشي شي واحد اللي غادي فقط غيقول خصني نبيع طون ديال المنتجات، وانما خاص يكون شي واحد اللي عنده فكره على فين غيجي، يعني شنو هو الحد اللي غادي يوصلوا، ولكن كيفاش غادي يوصل ذاك الحد. How many people in this room would love to be personally doing 6, 8, 10K's credits a month? تقريبا يعني ما يمكنش الواحد انه يجي ويخدم ويدير 6 7 8 ديال الكريدي يعني غير هكاك في الشهر، وانما خاصو يخطط لهم. Yeah, probably every single one of you. وكنتمنى انه يكون واحد منكم او اكثر انه يدير بهذه القضيه هذه. So let's have a look at how we plan this into your monthly activity. اذا غادي نشوفوا الان كيفاش كنخطوا الانشطه الشهريه ديالنا. So the first thing that we have to do is we have to plan case credits. اذا خاصنا اولا نخطوا الكيس كريدت او السي سي ديالنا. And we have to draw them out for every day, every week, every month. ونوضع المخطط ديال كل يوم، كل اسبوع، كل شهر. And we know that the average FBO will use between 1 and 2 case credits worth of products every single month. وكنعرفوا بان الموزع الاف بي او يعني خاصو يدير من 1 حتى 2 السي سي كل شهر. If you're not using enough product, إذا ما استعملتوش ما يكفي من المنتوجات في هذاك الشهر، then how can you retail products that you don't use? كيفاش نبيعوا بالتقسيط هذوك المنتوجات اللي ما استعملناهمش؟ With passion, with integrity, with belief. طبعا خاص يكون واحد النوع ديال الشغف، واحد النوع ديال النزاهه، واحد النوع ديال المعرفه باش شنو اللي تنديروا. So one of the things we encourage every FBO to do داكشي اللي كنشجع باش يديروا كل اف بي او كل موزع
is every time they place an order الوقت فاش كيدير واحد الكوموند to add a new product for their own use to try. الوقت فاش كندير واحد الكوموند نزيد واحد البرودوي واحد المنتوج جديد باش نستعمله انا شخصيا. And the other thing that we strongly recommend that the FBO does واللي كان فعلا كنركز عليه بالنسبه للاف بي او is الموزع pick their top 15 favorite products هو انني نحدد 15 منتوج من اللي هما في الطوب عندي and become crazily passionate about them. ويكون عندي واحد الشغف حقيقه بهاد 15 Learn برودوي. everything you need to learn about these 15 products. وحاول نجمع ما امكن من منتوجات على هاد 15 منتوج Learn how to answer the questions about these products. ونسول على هاد المنتوجات Learn how to sell the benefits of these incredible products. وايضا كيفاش نبيع المميزات ديال هاد المنتوجات ب 15 Because we have such a big range لان عندنا واحد لاغام كبيره that it's not easy for you to learn every product on day one. وما يمكنش نتعرف على جميع التفاصيل ديال كل منتوجات واحد بواحد. So on day one with a brand new FBO, I teach them 15 products, become an expert with them. اذا مادام عندنا واحد لاغام كبيره انا فاش كنقري للموزعين تنقول لهم ركزوا على 15 وتعرفوا على ما امكن على هاد 15 منتوج. And then you can begin to add on the other products. ومن بعد ما نكون خبير في هذوك 15 منتوج نمشي نقلب على نتعرف على منتوجات اخرى من غيرهم. So part of your plan is how many CC do you use every month? اذا المهم في المخطط في البلان هو انه نعرف شحال من سي عندي في الشهر. And you can write this into your plan. وممكن انه نوضعوا هذه اول نقطه في المخطط ديالنا. Okay. Now the next thing that we do, and we take great deep care in planning what we call the product launch. اذا اول حاجه نركزوا عليها في التخطيط ديالنا هو كيتسمى لونسمون دي برودوي يعني كيفاش غنطلقوا المنتوج. Now this doesn't have to be a grand lavish affair. طبعا ما خصناش نديروا شي حاجه منها كبيره بزاف ونعتبرها بانها مخطط كبير. Let me explain how I would do it. مساله بسيطه وغادي نشرحها لكم. If I recruit a brand new FBO tomorrow, مثلا اذا غادي يكون عندي مخطط ديال الموزع من الغدا I would take the time to sit with them اذا غادي نحاول ان نجلس مع الموزع to identify their goals, كنحدد شنو هما الاهداف ديال الموزع to go through the marketing model, ايضا باش نشوف النموذج التسويقي اللي غادي يتبعوا to link the position on the marketing model that is relevant with their goal. اذا وغنحاول نوضع واحد الصله بين هذاك الموديل هذاك النموذج اللي وضعت والحقيقه ديال السوق. So for example, if somebody said to me, I would like to leave my job and spend more time with my family, مثلا شي حد قال لك بانه غادي نخلي الخدمه ديالي وغادي نعطي وقت كثير للعائله ديالي في هذه المده. then I would very specifically get them focused on the manager position. اذا هنا غادي نركز على مساله ديال المانجمنت يعني على التسيير ديال So they can begin to associate their goal with a position on the plan. وغادي يكون واحد الصله بين الهدف اللي محدد والمنصب ديالو في التوزيع. And therefore the position is more than just the title, it's very emotional for them. فمساله ديال المنصب ماشي فقط ان تيتر ماشي فقط غير هذا منصب وانما المعنى ديالو هو انه الى اي حد هو يعني ملتزم بهذاك الهدف اللي بغى يحقق. So once I've identified their goal and we know the position on the plan, اذا مادام حددنا الهدف ديالنا في المخطط وشنو هو الضوء اللي غادي نلعبوا في المخطط then we have to look at generating case credits. اذا ومن بعد غادي نقلبوا على الكيس كريديتس على السي سي. And so we generate case credits through recruiting and through retailing. اذا وكان ناخذوا هذه النقاط هذو لي سي سي من خلال الاستقطاب او التوظيف ومن خلال البيع بالتقسيط. And so at this point I would say we now need to generate retail CCs quickly. وفي هذه المرحله هذه خاص يكون واحد النوع ديال البيع بالتقسيط وانتاج ديال لي سي سي بشكل سريع. So I immediately arrange
to have 3 or 4 mini product demonstrations. وغادي يكون نخطط باش يكون عندي واحد 3 أو 4 ديال الحصص اللي انا غادي نقوم فيهم بالترويج للمنتوجات. And I would say to them, maybe today is Monday, maybe on Thursday, why don't you have 2 or 3 of your friends to come and sit with you? اذا غادي نقول لهم مثلا اليوم الاثنين، نقول لهم علاش من نهار الخميس مثلا كل واحد فيكم غيعيط لجوج او 3 من الاصدقاء ديالو وغادي نجلسوا اونصومبل. It's very low key, very simple. يعني مساله بسيطه جدا. I go with my new FBO. غادي نمشي مع الاف بي او. I explain the products to her friends. وغادي نشرحوا المنتوجات الاصدقاء ديالنا اللي جمعنا. I will then explain a little bit about the opportunity. وغادي نشرح لهم شنو هي الفرصه اللي كتفتح امامنا. I will share my story of why I'm doing Forever. وغنعاود لهم القصه ديالي كيفاش حتى انا وصلت لهذا المنصب هذا. And then I will ask them which products they want to buy. ومن بعد غنقول لهم شنو هما المنتوجات اللي عجبوكم باغيين تشريوهم. And then when we have done the product display, the product talk, من بعد ما تكلمنا عن المنتوجات وعرضناهم على الاصدقاء ديالنا. and maybe we're having a social glass of juice or a cup of tea, ربما غادي نعرضوا عليهم واحد الكاس ديال العصير او ديال اتاي. I will go to each of her friends وغادي نمشي نهضر مع كل واحد من الاصدقاء ديالنا. and I will say thank you so much for coming and supporting Sally. وكنقول لهم يعني انا كنموزع كنمشي كنقول لهم شكرا لاني جيتوا وعاونتوا هذاك الصديق ديالكم اللي جابكم. Tell me, what do you do? قول لي شنو هو العمل ديالك، شنو كدير. And I ask questions of the guest. ونبدا نسول هذاك الضيف يعني اسئله يعني مباشره. And she could say, oh, I'm a teacher. مثلا تقدر تجاوبني تقول لي انا استاذه او معلمه. And I would say, wow, that's fascinating. Which age group? ونعاود لها يعني ونسولها مزيان خدمه مزيانه هذه، شنو هما الفئات العمريه اللي كتقري. And I'll ask about her. Does she enjoy her work? Is she got a family? Does she have children of her own? وغنبدا نسولها على واش فعلا كتستمتع بالعمل ديالها، على العائله ديالها الى اخره. And then I'll say, you've got such a lovely, warm personality. You would be amazing in this business. نقول لها بانه من خلال الحديث اليك بان لي بان عندك واحد الشخصيه يعني منفتحه ومزيانه، انت صالحه لهذا النوع ديال العمل. And tonight we've shown you some phenomenal products. ودابا غادي نوريوك واحد المنتوجات اللي خارقه للعاده. But behind the product there is an incredible business model. ولكن مورا هاد المنتوجات اللي غنوريوك كاين واحد البزنس موديل، واحد نموذج اقتصادي اللي خصك تعرفيه. And this business model allows people to achieve their goals and dreams. وهو هذا البزنس موديل الاساس ديالو هو ان كل واحد يعرف كيفاش يحقق الاحلام ديالو والاهداف ديالو. What we'd love to do is have a cup of coffee with you and show you the business. Would that be okay? اللي بغينا نديرو هو ان تجلسي معنا دابا تشربي معنا قهوه ونوريوك كيفاش هذا البيزنس كيتم. واش انت متفقه؟ And she would go, yes, that's fine. وغتقول لك طبعا بغيت انا متفقه نتعرف على هذا الشيء. And I say, great, we'll be in touch. اذا نقولوا هذا هدف وصلنا له. Then I go to the next person. وغادي نمشي للشخص الاخر يعني And I say, thank you for coming and showing your interest. What do you do? ونشكروا عاوتاني على الاهتمام ديالو بهذه الدعوه اللي تلقاها، ونسولوا عاوتاني شنو هي الخدمه ديالك. So I do the same thing. I make contact with every one of the guests that have come to this little mini launch. وندير نفس المسار اللي درت مع الشخص الاول باش نتعرف عليه ونعرف لي زانتيغي ديالو ونعرض عليه لهذا البيزنس. Now, when everybody's gone, بعد ما نكمل مع الجروب and I'm with my new FBO, اذا غادي نجلس مع الموزع الجديد ديالي. she's really excited because we sold $100 worth of products. طبعا هي متحمسه جدا لان غادي تربح في المنتوجات ديالها بزاف ديال الدولارات. However, what I then say to her is, yes, we had a great night, but 2 of your friends want to look at the business. كنقول لها طبعا هذا مزيان، ولكن تعرفي بان راه جوج من الاصدقاء ديالك راه بغاو حتى هما يدخلوا للبيزنس. Now how excited is my new FBO? كيفاش غيكون هذيك الساعه الحماس ديالو؟ She's very excited because on her behalf I have started communicating to her friends about the potential of Forever. لان
قمت باسمها بان تحدثت مع جوج ديال الناس وهضرت لهم على الفرص اللي كتتيحها فوريفر. So within 24 hours, we made contact with the two people who said they'd like to look at the business. اذا في 24 ساعه على الاقل خدينا شخصين واللي غنتكلموا معاهم في هذا البيزنس. I take my new FBO and we sit and we do a business presentation. اذا هذيك الساعه غادي نجلسوا مع الاف بي او وتنديروا واحد اون بريزونطاسيون ديال البيزنس. She watches me do the presentation. الاف بي او غادي حتى هي تشوفني وانا كنقدم كندير العرض. At the end of the meeting, both of her friends want to join. وفي اخر اللقاء هذوك جوج الاصدقاء ديالها غادي يبغيو يلتحقوا بنا. So from that mini launch that we planned to happen within 3 to 4 days of her joining, اذا هذا الاطلاق اللي قلنا ديال لونسمون دي برودوي واللقاء مع الاصدقاء ديال الاف بي او استطعنا على الاقل اننا نخدموا مع جوج الناس بعد يومين او ثلاثه. she has sold $100 worth of product, باعت $100 من المنتوجات and she has 2 new people in her team. وعندها جوج ديال الناس اضافيين في الفريق ديالها. And this all happens within the first 7 to 14 days. وهذا طبعا كله غيبدا يحدث من ابتداء من اليوم السابع حتى اليوم 14. Now, it doesn't matter if I've recruited a man or a woman, the process is still the same. كما كان الشخص اللي كنتعامل معاه امراه او رجل نفس المسار نفس الطريقه. If I'm working with a young guy at the moment, a graduate in the UK, مثلا اذا خدمت مع شي واحد يلاه تخرج مثلا في بريطانيا. and when I asked him, can you get 2 or 3 of your friends round in 3 or 4 days' time, he said yes. وملي سولته قلت له واش ممكن تجمع لي 3 أو 4 ديال الاصدقاء ديالك من الخريجين من هنا اليومين و 3 ايام؟ قال لي نعم نقدر. And what I did is I talked about the male products, the sport products, the health products for male. وهذه المجموعه ديال هاد الشباب الخريجين تكلمت لهم على انواع محدده من المنتوجات رياضيه او كذا الحاجه اللي قريبه للشباب. And talk a little bit differently because the men are attracted by maybe a fast car, maybe something different to the woman. So adjust your communication slightly to appeal to either the male or the female. وطبعا ملي كنتكلم مع شاب فانا ما غنهضرش له على العائله وعلى الوليدات الى اخره، غنهضر له على الحوايج اللي كيثيروا الشباب بحال السيارات الفاخره ولا سريعه الى اخره، شي حاجه اللي كتاثيري الشباب. So very quickly in the first month of working with somebody, you can see by doing your mini launches, planning 2 or 3 for each FBO that you're working with, you can generate volume. اذا في كل شهر اللي غنديروا في المخطط ديالي غادي نخدم على لونسمون وغادي نشوف مع 2 أو 3 أو 1 أو 2 ديال اف بي اوز اللي غادي يديروا هذه العمليه ديال الدعوه ديال الاصدقاء ديالهم وغادي نبدا لونسي. Because then all I do with my new FBO and her 2 new team members is do exactly the same with them. لانه داكشي اللي غادي ندير مع لا بروميير ايكيب اف بي او والاصدقاء ديالو غادي نعاود نديرو مع الاف بي او الاخر والاصدقاء ديالو. And what you create is solid retail and solid duplication. وهكا غادي نخلقوا واحد الشبكه قويه ديال البائعين بالتقسيط. Do you have Clean 9? Do you have Clean 9? Clean 9 is a massive product to create awareness and volume. Then K9 is it K9? Clean 9. K9 Clean 9. هو واحد المنتوج C9. ديتوكس، هو واحد المنتوج detox. اللي Okay. منتوج يعني Okay. مزيان وممكن تخدموا عليه اولا. And when I'm working with a brand new FBO, the strategy is that they must do a detox themselves. اذا اول حاجه نقترحوها هو انهم هما يستعملوا ديتوكس بنفسهم. And they must immediately find 2 or 3 friends to do it with them. ونقلبوا مباشره على انه يعيطوا على 2 أو 3 الاصدقاء باش حتى هما يجربوه معاهم. This will create between 1 and 2 case credits in their first month. وهذا غادي يجيب لنا 1 أو 2 سي سي في هذا اللقاء الاول. Now going on from there, the other thing that we look at to create volume والحاجه الاخرى اللي غنديروا باش نزيدوا في الحجم is what we call small pop-ups,
we call them pop-up stands where you may go into a gym and have a small table and put your products on display and talk with the people that walk by you. مثلا نقدروا عاوتاني نقوموا بعمليه كتسمى البوب اب، كنمشيو لشي صال ديال السبور ديال الجيم وتنديروا واحد الطبله وتنحطوا فوقها لي برودوي ديالنا يعني نوضحوا لهم اش هما الاستعمالات ديال دوك لي برودوي. We find these pop-ups هادو كنسموا عمليات دي بوب اب، يعني بحال كنتي تشجع الناس انهم يشوفوا المنتوج مباشره. to be really, really effective in creating awareness on the products, وهذا طبعا كيكون فعال جدا باش نخلقوا واحد النوع ديال الوعي على حساب كل منتوج، but equally as importantly, massive awareness of the business opportunity. ولكن طبعا هو وعي بالمنتوج، ولكن وراء هذا الشيء كله هو وعي بالفرص اللي كتجيبها لنا هذا النوع ديال التجاره. And again, you can generate between 1 and 2 case credits a month by doing a pop-up, a small stand, a small exhibition. وبهذه الطريقه ديال البوب اب يمكن اننا نجمعوا واحد ولا جوج ديال لي كريدي ملي غادي نمشيو كما قلنا شي قاعه وتنحطوا فيها واحد الطبيله وتنحطوا هذوك المنتوجات ديالنا باش يشوفوهم الناس. And another really effective way for us has created very big volume is what we call experience packs. كاينه طريقه اخرى فعاله عاوتاني باش نزيدوا في الحجم ديال المبيعات، وهو شكون نسميوه الاكسبيرينس باك، يعني واحد المجموعه اللي كتعتمد على التجربه. Let me explain what I mean by an experience pack. غنشرح لكم اش كنعني بهذا الباك ديال الاكسبيرينس. Sometimes you want your friends to come and see the products, but they're always too busy, they can't make it, they've got other plans. بعض الخطرات كتبغي تعرض على الاصدقاء ديالك انهم يشوفوا المنتوجات، ولكن كتلقى منهم اعذار مختلفه، ما مساليينش، ما الوقت غير مناسب الى اخره. But you know that they would love the products. ولكن انت عارف بانه الا شافوا البرودوي غادي يعجبهم مزيان. But they just won't come and see you. وما يقدرش انهم يجوا مباشره يشوفوك. So what we do is we create a small pack of products we want them to experience. اذا شنو غنديروا في هذه الحاله؟ غادي ندير واحد الكوفري، واحد الصندوق صغير على دوك المنتوجات اللي بغيتيهم يجربوهم. And I would ring up my friend and say, I'm going to pop round and see you for 5 minutes. وغنتصل بالصديق ديالي وقال له شوف انا غندوز عندك، انا راه في واحد الجوله الان وغندوز نشوفك 5 دقائق. And I've got 3 or 4 products I want you to try for 2 days. وعندي واحد 3 أو 4 ديال المنتوجات اللي بغيتك انت تجربهم في يومين. And in the bag I will put a product brochure, اذا غادي ناخذ هذوك لي برودوي وغادي نديرهم في هذيك an الكرتونه order ديالي form, وغادي نمشيو. and of course some information on the business. وطبعا غادي نهضر له حتى على البيزنس. When I drop the products off, I do a 60-second explanation of each product. وغادي نحاول نحط قدامه لي برودوي وكل منتوج غنعطيه 60 ثانيه يعني دقيقه باش نشرح له كل واحد من هذوك المنتوجات. And I say, have fun, enjoy, I will come back in 2 days to take them off you. وغنقول له تمتع بهذه المنتوجات، غنعطيك يومين ولكن غنرجع باش ناخذهم منك من بعد يومين. And I can tell you that the order value is very high. وغنقول لكم بان هنا يعني القيمه بالنسبه لهذاك الصديق ديالك غتكون عاليه جدا. You have to be careful, do not give your product to someone you don't trust. طبعا ما يمكنش نعطوا المنتوجات ديالنا شي واحد اللي احنا ما تايقينش فيه. And make sure that when you bring the product back, you clean it nicely. طبعا ملي غادي نعاودوا ناخذوا منه دوك لي برودوي من بعد يومين نتاكدوا بان راه نقيناهم مزيان ولا لا بريزونطاسيون ديالهم مزيانه. But I can tell you we have FBOs in our team who only use this method of marketing. كاين معنا شي موزعين هذه هي الطريقه الوحيده اللي كيستعملوا هذا الاكسبيرينس باك. And they're doing 6 to 8 case credits every month. وكيديروا Personal. 6 حتى ل 8 ديال لي سي سي كل شهر. Yeah. I have one girl in my team. One girl in my team. واحد البنت معايا في ليكيب. She is very busy as a what do you call anesthetist in the hospital. Anesthetist, you know, in the hospital. اوكي الخدمه ديالها هو انها يعني عامله تبنيج في واحد السبيطار. And she works very long hours. وكتخدم سوايع طوال بزاف في السبيطار.
So she has developed some little packs to give to all of the nurses. اذا ودارت هذه الطريقه هذه ديال الاكسبيريونس يعني وحاولت انها ديرها مع جميع الممرضات اللي معها في السبيطار. And they all love the product, they all buy the product, and she does a lot of CCs. وكل ما يعني عطات لشي وحده هذوك لي برودوي كتبغي هذاك البرودوي لان جرباته وبذلك حققت بزاف ديال لي سي سي. So we know with experience packs, you can do between 1 and 2 case credits every single month. اذا كما قلت بهذا الاكسبيريونس باك ممكن اننا نوصلوا يعني اوميان 1 حتى 2 ديال لي سي سي في الشهر. But not if you think about it. You've got to actually plan it and execute it and follow up. المهم كما قلنا دائما خاصنا نخطوا وننفذوا ونتابعوا من بعد. It doesn't happen unless you're proactive. طبعا ما يمكنش هذا الشيء نتحققوه الا ما كنا برو اكتيف ان استباقيين كنعرفوا شنو الامور اللي غادي توقع من بعد. Now the next area of retailing product everybody can do. وهذه بهالطريقه هذه يعني طريقه سهله اللي اي واحد كيقوم بالتقسيط تجي سهله تماما باش يقوم بها. We call it TTP. هذه الطريقه هذه اللي سهله كتسمى تي تي بي وغادي نشرحها لكم. This means talk to people. تي تي بي سهله بالانجليزيه talk to people اي تكلم مع الناس. Never ever miss an opportunity to engage with somebody to explain our product. ما عمرك تضيع شي فرصه انه مادام قدامك واحد الانسان جا باغي يتصنت لك انك تحاور معاه وتبدا معاه واحد النوع ديال المحاوره. And you can only do this if you have a deep passion for the product. طبعا ما يمكنش انك تتكلم عن المنتوج الا ما كنتيش انت اصلا شغوف بهذاك المنتوج. Let me share a story with you. وغادي خلونا نحكي لكم واحد الحكايه. I was in my local supermarket doing some shopping. كنت في واحد السوبر مارشي حدا الدار عندي نتسوق. And I was stood by the fish counter. وكنت حدا الرايون ديال الحوت. Now, I'm a forever FBO. I am a forever FBO. انا موزعه ديال فورفر. So I am very observant. وطبعا كنرد البال بزاف ديال الحوايج. I'm always looking to my left. I'm always looking to my right. My eyes are open. عيني دائما كيكونوا مفتوحين وقت في اي بلاصه مشيت لها تنشوف على اليمين على اليسار عيني دائما مفتوحين. I've always got my biggest smile on. وطبعا الابتسامه لا تفارق المحيا ديالي. Because people are attracted to your positive energy. والناس طبعا كيكونوا يعني كينجذبوا لهذه الطاقه الايجابيه اللي كتصدر منك. And I noticed standing next to me a very nicely presented lady. وبانت لي واحد السيده يعني لابسه مزيان واقفه حدايا. I didn't know her. ما كنتش كنعرفها. But I noticed on the back of her hands it was very sore. ولاحظت بانه فوق يديها هنا يعني كاين بحال واحد النوع ديال ليغيتاسيون يعني واحد بان لي بحال كاين الحكه تما على. And all I said to her was this. وقلت لها الاتي. I said, "Oh, that looks sore." وكيبان لي بانه قالت لها خايب هذاك المنظر ديال الجلد ديالك. And she looked at me, and because I was smiley and happy, she said, "It is very sore." وفعلا ملي شافتني انا انسانه مقبله على الحياه وتنضحك وداك الشيء جاوبتني قالت لي فعلا يعني الشكل ديالو ماشي هو هذاك. And with genuine care, I said, "What is it?" وقالت بانه فعلا كنحاول انني نداوي هذا الشيء وقلت لها شنو هذا الشيء اللي عندك في يديك. And she said, "I don't know. قالت لي انا ما عرفتش شمن. I have been to the doctors many times. He's given me many medications. Nothing works." ومشيت عند الطبيب شحال من مره ولكن ذاك الدواء اللي كيعطيني ما عمره داواني. And I said, "Well, I think I've got something that might work." قلت لها ربما عندي شي حاجه اللي غادي تنفعك. And she said, "What?" اشنا هو هذه الحاجه؟ And I قالت لي. said, "We have a product based on the aloe vera plant. قلت لها عندنا واحد المنتوج اساسه من الالوي فيرا. It's very natural and highly effective." طبيعي وفعال جدا. Now, I can't explain it by the fish counter. طبعا ما غاديش نشرح لها انا كل شيء الخاصيات قدام البائع ديال الحوت. Maybe I'll pop and show you some products. وربما اقترح عليها هذيك الساعه باش انها تمشي ونوريها المنتوج. She went, "Okay." طبعا وافقت. So I went to see her. وفعلا تقابلنا من بعد. I showed her the product.
وريت لها المنتوجات. She bought £50 worth of products, شرات تقريبا 15 جنيه استرليني من المنتوجات. and every month for 3 years, وكل شهر على مدى 3 سنوات she spends £50 with me. كانت كتجي وكتشري عندي 50 باوند 50 جنيه استرليني من المنتوجات ديالي. And all because وهذا الشيء كله I, علاش؟ I said, oh, that looks sore. لانني رديت البال ليديها وقلت لها شوفي هذاك الحكه اللي عندك في اليدين. You see? Part of my strategy اذا اغلب تقريبا نصف من الاستراتيجيه ديالي كلها is to never, ever miss an opportunity to help somebody. هو انه ما عمرك تضيع اي فرصه ما انك تعاون شي واحد وتحدث لشي واحد. And this TTP وهذه الطريقه ديال تي تي بي اللي قلنا لكم اللي هي توك تو بيبل، تكلم مع الناس، means everybody who is near you, كتخلي اي واحد اللي كيكون قريب لك you need to engage in conversation. كتخليك انك قادر ومستعد انك تحاور معه. Now, if a gentleman is standing next to me looking very smart, اذا كان مثلا واقف حدا واحد الراجل مشيك ولابس مزيان، he clearly is very, he has no problem, he's very fit, كيبان ليا ما عنده حتى مشاكل في الجسم ديالو، يعني مقاد من الناحيه البدنيه، then I would have to use a different approach. طبعا غادي نستعمل مقاربه مختلفه لان ما غاديش نهضر له على المشاكل الصحيه ديالو. And this is what I would say. وهذا هو اللي كنقول يعني في طريقه التحاور مع الناس. I would say hello اذا غادي نقول ليه with صباح my الخير، big smile, صباح الخير بالابتسامه and طبعا، I would say, are you local? وغادي نقول له واش انت من هنا؟ And he would say, yeah. وغايقول لي يا انا من هنايا. I wonder if you can help me. واش ممكن تساعدني؟ And he would go, okay. غايقول لي واخا نساعدك. And I would say, today I am in your town, وغنقول ليه اليوم جيت للبلده ديالك او المدينه ديالك raising the profile of some amazing product I work with. وكندير لا بروموسيون ديال منتوجات يعني هائله اللي كنخدم فيها، Sports products, وشي حوايج اللي عندهم علاقه بالسبور بالرياضه، energy products, بعض المقويات او مضيفات الطاقه مثلا، health products, او الصحه او صحيه، amazing lifestyle شي products. حوايج اللي يعني غادي يعجبوك بشكل كبير جدا. Would you be interested? واش يهمك انك تتعرف على هذه المنتوجات؟ That's it. يعني هكا غندخل معاه في الحديث. And you know what they say? غالبا شنو هو الجواب اللي كيكون They عنده؟ go, what is it? شنو هو هذه المنتوجات؟ هذا هو السؤال اللي كيكون. And you say, listen, you're in a rush, I'm going to a meeting, let's exchange numbers, I'll be in touch. تقول لي مثلا انت راك ربما كتسوق ولا ما مساليش دابا، انا عندي واحد الاجتماع اجي نتبادلوا الارقام الهاتفيه ديالنا باش نتكلموا على هاد لي برودوي من بعد. Let me share a story with you. وخلينا نعاود لكم قصه من هاد على حسب هاد القضيه اللي قلت لكم. I was in the Hilton Hotel in Park Lane. كنت في واحد الباركينغ ديال لوطيل هيلتون. And it was after the global rally at the O2 Arena. وكان في واحد الاجتماع كبير ديال O2 ارينا، اجتماع كبير. And I was paying the bill to check out. وكنت كنخلص الفواتير ديالي باش نخرج من اللوطيل، تشيك اوت ديال اللوطيل. And this very beautiful lady was stood next to me. وكانت حدايا واحد السيده يعني جميله واقفه حدايا. And we got talking. وبدينا I said, where are you traveling to? المحادثه. اولا سولتها قلت لها فين مرسى مسافره دابا انت؟ She said, oh, I'm going to Italy. قالت لي انا دابا مسافره للطليان. I said, oh, really? Italy is wonderful. I do a lot of work in Italy. وطبعا قلت لها واو الطليان، انا يعني كنخدم بزاف في الطليان. And what did she say? اشنو جاوبتني؟ What do you do? اشنو فاش كتخدمي ملي قلت لها كنخدم في الطليان؟ So I told her very briefly, we إذن- exchanged numbers. اذا هضرت لها على الخدمه ديالي وتبادلت معها الارقام الهاتفيه. She went back to Italy. مشات لايطاليا I followed her up. وتبعتها. She joined حاولت ان نضمها لليكيب ديالي وفعلا انضمات. and she became a supervisor. او فعلا ولات سوبرفايزر معنا. All because I said, where are you traveling to? كل هذا بفضل واحد السؤال، فين بلاصه انت مسافره؟ فين غادي؟ Okay? So, listen,
there will be people you try to talk to who will go, no, طبعا ماشي كل شيء الناس غادي يجاوبوك، كاين شي واحد اللي غيقول لك لا لا ما بغيتش نهضر معاك. and I say, that's okay, وكان طبعا كنبقى دائما بالابتسامه نقول له ما كاين have حتى a great مشكل، day. نهارك سعيد فقط And I go. ونمشي. But this is part of my strategy. ولكن نكونوا واعيين بان هذا كله يداخل في واحد الاستراتيجيه ديالنا. So let's have a look at what we call repeat customers. ثم يعني النقطه الاخرى في الاستراتيجيه ديالنا هو الزبناء اللي كيعاودوا يرجعوا. You know, the hard work is in creating a customer. طبعا العمل الكبير اللي صعيب بزاف هو كيفاش تلقى الكليان. But it's easy to keep a customer if you look after them and show your love and appreciation for them. طبعا وما يمكن تحافظ على هذاك الزبون هذاك الكليان اللي خلقتيه اللي لقيتيه الا من خلال انك تحافظ على هذه العلاقه هذه وتبقى دائما تبين له اهميه داك الشيء اللي كيدير. And we have developed a very nice customer retention program. وعندنا واحد البرنامج اللي كيتسمى برنامج المحافظه على الزبناء. Where we keep in contact with our customers. كنبقاو معاهم في الكونتاكت في الاتصال. We encourage them to repeat order. نشجعوهم انهم يعاودوا يديروا الطلبيات لي كوموند جداد. We also show them how they can enjoy extra products. ثم كنوروا لهم اشنو هما المنتوجات الجديده اللي جات والاضافيه اللي يمكن يزيدوها لاغام ديالهم. And I've been in Forever now for 24 years. وانا طبعا خدامه مع فورفر الان 24 سنه. And we still have customers today that bought from us 24 years ago. وعندنا بعض الزبناء اللي بداو معنا 24 سنه دابا هذه. And that's because I love them and I look after them. وهذا بفضل الحب اللي كنوروا لهم والعلاقات الحميميه اللي ولات معاهم. If I have a very good customer that spends a good amount of money every month, إلا عندي واحد الزبون اللي عرفته مزيان وكيصرف مثلا واحد القدر من المال كل شهر. Occasionally I will give them a free product. طبعا مرة غادي نعطيه شي حاجة فابور. Maybe a tooth gel or a deodorant or a lip balm. أي منتوج دهنة أو حليب أو أي حاجة غنعطيها ليه فابور. Remember, it's not all about just taking their money. It's also about showing your gratitude for their custom. طبعا إضافة إلى العلاقة التجارية كاين العلاقة الإنسانية كتبين ليه بأنه هذه العلاقة التجارية راه أيضا مؤطرة بعلاقة إنسانية. You need to create an email loop for all of your customers. خاصكم أيضا تخلقوا واحد المجموعة باش تتواصلوا عبر الإيميلات. And every month you need to send an email to them all. وكل شهر هذه المجموعة خاصك تصيفط لها واحد الإيميل. With any new product information. وتعطيهم معلومات على المنتوجات. Any media stories. أي حاجة اللي ظهرت في الميديا. Maybe a relevant product for that month. أو مثلا شنو هو المنتوج اللي تشهر في هذاك الشهر. And you watch them. If you keep in touch with them regularly, you will keep them as your loyal customers. وهذه هي الطريقة باش نحافظوا على هذه العلاقة بينك وبين الكليان ديالك. But if you sell once and then leave them, أما إذا درتي معاهم عملية ومن بعد تخليتي عليهم. this is not good. هذا طبعا ماشي This is very bad for you, ما مزيانش لكم انتوما. for the brand, العلامة التجارية and for ديالنا. people's opinion on who we are and what we stand for. وأيضا الناس اللي كيسهروا على هذا البيزنس هذا وكيحاولوا يدفعوا لقدام. So cherish your customers. إذن حاولوا أن تحبوا الكليون ديالكم وتحبوهم فيكم. And then we have what we call referrals. وأيضا عندنا ما يسمى لي ريفيرونس أنه كتجعل شي واحد مرجع ديالك. If you have a very, very good loyal customer and every month they buy this off you. مثلا اللي عندك واحد الزبون يعني اللي دائما كيتقدى And عندك they're really, really happy. وشرب عندك مثلا هذا المنتوج وهو فرحان بهذا المنتوج. What I would say to them is, look, you've been a great customer now for 6 months. وتقول له شوف انت دابا زبون ديالنا منذ 6 اشهر كتاخذ عنا هذا المنتوج هذا. And I truly value your custom. وانا طبعا كنقدر هذا الشيء فيك. Could you recommend to me 5 people you know who you believe would value the benefits
of the products. واش ممكن تقول لي 4 الاشخاص من المعارف ديالك اللي ممكن انهم حتى هما يحبوا هذا المنتوج هذا؟ And if they recommend 5 people, وإلا اوصى بهاد 4 ديال الناس and those 5 people purchase from me, وشراو مني هاد الناس المنتوج هاد then 4 I will الناس، give you your next bottle of gel free وغادي نعطيك انت المنتوج ديالك فابور ملي يشرو هاد 4 الناس، because I've had 5 new customer referrals. لان في الحقيقه خديت 5 ديال الزبناء جداد. Then what I do اذا وشنو غندير من is بعد؟ I go to my customer غادي نمشي لهذاك الزبون and I say to them, you know, you could become an FBO and look after customers. غنقول ليه شوف دابا انت جبتي لي 4 الزبناء، ممكن تولي انت موزع وتولي توزع لهذوك 4 الناس الاخرى او 5. Let me share a story with you. وهنا غادي نحكي لكم حكايه اخرى. I had a lady called Sue buy 1 bottle of gel from me for her husband. كانت عندي واحد السيده زبونه سميتها سو، كانت كتشري واحد القرعه ديال المنتوج ديال الجل للزوج ديالها. He had respiratory issues. Respiratory. كانت عنده مشاكل في التنفس. And she liked it. And she bought another pot. اذا شرات واحد وكملاته، عاود شرات واحد اخر، And she bought another pot. ثم شرات عاود ثاني واحد اخر، And another pot. ومن بعد شرات قرعه اخرى. And I rang her up and I said, Sue, I'm going away for a rally with Forever. اتصلت بها في التليفون قلت لها سو انا دابا غادي نسافر، عندي واحد الاجتماع ديال And فوريفر، I said, wouldn't you like to look at the business so you can buy your product at wholesale? وقلت لها علاش ما تجي عندي وتشري عندي واحد الكميه And كبر، she went, no. وقالت لي لا ما نقدرش نشري عندك I said, بزاف. okay, no problem. قلت لها ماشي مشكل، While I'm away, you must go to our Forever office to pick up your product. I will have it left for you. قلت لها واخا غادي نخلي لك هذاك لو برودوي اللي كتشري عندي بشكل منتظم، غنخليه لك في واحد البلاصه في المكتب ديالنا باش تمشي تاخذيه منه. She said, okay. وكانت موافقه، She went to the office. مشات فعلا البيرو I'd left a box of aloe for her. وخليت لها هذاك الكرتونه And there was a ديالها، lot of energy in the office. وشافت بانه كاين بزاف ديال الطاقه في هذاك There were المكتب، many happy people. الناس سعداء وفرحانين And بعضياتهم. there was a new lady who just made the position of supervisor. وكانت واحد الشابه اللي يلا خدات هذاك لو تيتر ديال سوبرفايزر. And my friend Sue rang me up and said, what's a supervisor? من بعد سولتها شنو هو السوبرفايزر، شنو I تدير؟ said, no, you don't need to know about that. You're not interested in the business. اتصلت بها في التليفون قالت لي شنو هو السوبرفايزر؟ قلت لها لا ماشي مشكل داكشي كاع ما ديها فيه، انت She said, but she was very happy and very excited. قالت واه هذيك البنت كانت فعلا فرحانه بهذاك البوزيسيون ديالها. I said, I have been telling you that for a long time. وقلت لها شتي راه قلتها لك قبل وبروبوزيت عليك بانك كتولي سوبرفايزر. She came to see me. من بعد جات عندي I showed her the business. ووريتها She البيزنس registered وتسجلات and she became a manager. وولات ماناجر معنا. So, remember that your referrals, your repeat business, they are so valuable to you. It is not sell it and leave. اذا هذه القضيه ديال الاستمراريه مهمه جدا، ماشي غير بيع وسير عاود بيع بلاصه اخرى، انما نحرصوا على ان الزبون يكون فعلا يعني وفي المنتوج ديالنا. So this is what I plan when I'm working with a new FBO. And if you look at what the results, اذا هنا في هذا البلانينغ هذا اللي قلت لكم الطريقه ديال التعامل، شوفوا لي ريزولتا يعني النتيجه في الاخير. we plan between 7 and 15 case credits worth of personal retail every اذا month. بهذه الطرق هذه ممكن ان نخطوا ل 7 حتى ل 15 سي سي كل شهر. Now, how would you feel if you all had your entire teams doing between 7 and 15 case credits of retail a month? تصوروا انه جميع الفرق ديالكم كيديروا من 7 حتى ل 15 سي سي في الشهر. Imagine تصوروا فقط تصوروا هذه المساله. if you had 10 FBOs الى عندك مثلا 10 ديال الاف بي او doing 7 case credits each a اللي داروا month. 7 ديال لي سي سي مينيموم في الشهر. That's a lot of volume. طبعا هذا حجم كبير ديال التجاره. If you had 10 FBOs doing 15 a month, ولا عندك 10 داروا 15 في الشهر، that's 150 case credits. يعني على الاقل 150 سي سي. That means
You're going to have a new car يعني خاص غادي تشري سياره because جديده you'll be on the car program. لانك طبعا انت غتكون مستفد من So البروغرام. don't underestimate the power of a retail strategy. اذا ما خصناش نقلوا من القيمه ديال الاستراتيجيه ديال البيع بالتقسيط. I promise you, for those who leave the room today انا كنوعدكم هذوك اللي غادي يخرجوا من هذه القاعه اليوم and you get focused on the retail activity وغادي يركزوا على المساله ديال البيع بالتقسيط and it's planned in your diaries, وغاديروا مخططات في الاجنده ديالكم so you know which days you do your launches, وغاديروا كل نهار شنو غادي ديروا فيه شنو هو الهدف ديالكم which days you give out your experience packs, شنو هو النهار اللي غادير فيه الاستراتيجيه ديال الاكسبيريونس ديال which days you follow up your customers. شنو هو النهار اللي غادي تعاود تصل It's بالزبناء in ديالك your diaries. هادشي كله مخطط له Then your وموجود في الأجندة. volume will increase غادي dramatically. تشوفوا بان الحجم ديال السلع اللي تتبيع غادي يكبر بشكل كبير. So we always say اذا دائما كنقولوا we have the 5 P's. Here we go. We have the 5 P's. دونك عندنا لي 5 بي 5 ديال لي بي. And people say, what's 5 P's? Is this a new product? اشنا هو 5 بي واش هو منتوج جديد؟ No. Remember this. Perfect, اذا بارفي planning, بلانين تخطيط promotes, البروموسيون الترويج plenty, plenty بلانتي بزاف of بلانتي profit. وبروفيت الربح. The 5 P's. Perfect, planning, promotes, plenty of profit. هذا الخمسه ديال لي بي اللي كيعنيو النجاح. If you're failing to plan, you're planning to fail. طبعا الا ما قدرتيش تخطط فغالبا ما غاديش تنجحش. Remember, what you do, your team will copy. طبعا وخاصك تعرف انت كرئيس فريق اي حاجه درتيها راه الفريق ديالك غادي يحاول يستنسخ منك ذاك العمل. And if you're not having a good retail base والا ما عندكش واحد القاعده ديال البيع and growing بالتقسيط it in a solid way, وانت كتحاول توسعها بشكل متين then your team won't do it either. حتى الفريق ديالك راه ما غاديش يدير اي حاجه. You are the example. انت هو القدوه ديال الفريق ديالك. You are the people that the others want to follow. انت هو كما قلت القدوه اللي الناس بغاو انه يتبعوها ويوليو بحالها. You don't even know it, but people watch you and you don't even know they're watching you. حتى الا ما قالوهاش لك حتى الا ما بينوهاش لك ولكن هما راه تيتبعوا شنو كدير وكيحاولوا يقلدوك. So be doing the right things. نحاولوا اننا نقوموا بالامور بشكل مضبوط. So who's going to work hard on a retail strategy إذا going شكون غادي forward? يخدم في الاستراتيجيه Oh, ديالك؟ fantastic. كلكم غتخدموا بهذه الطريقه هذه ممتاز. Well, you know something? I have a feeling that this is going to explode even greater here in Marrakesh, انا in طبعا Morocco. غادي نكون سعيده وعارفه بان هذا الشيء غادي ينتشر مزيان مراكش والمغرب. I can't tell you how inspired I've been just to be here with you all. انا حقا كنحس بواحد النوع ديال الالهام فقط لانني كنت توجه لكم بالحديث. You know, for me to see you here, وانا كنشوفكم هنا في هذه القاعه to feel your energy, وكنحس بالطاقه اللي كتصدر منكم to know that you want to learn, وكنعرف بانكم جايين باش تتعلموا truly inspires me. وهذا فعلا هذا موطن ديال الالهام انا And كنستلهم منكم. I know we're going to see some huge results from some of you in this room. وانا طبعا كنتظر منكم نتائج مذهله طبعا. Anyway, that's developing case credits through retailing. What about case credits through marketing? اذا هذا هو الجزء الاول اللي متعلق باستراتيجيات البيع بالتقسيط. Just 1 second. Would you like to get a drink? Yes. Give him a round of applause. He's doing very well. We love you too. Okay, so we've got our retail strategy, اذا تحدثنا عن استراتيجيه ديال and الديتاي we're happy with this. وانا طبعا سعيده اني وصلت لكم هذه And we're beginning to الاستراتيجيه teach it and duplicate it. ودائما كنبغي نعلمها كنبغيها تتعاود في بزاف د المناطق. Now, clearly, if we have a retail strategy, we need a marketing strategy. طبعا ملي كنوضعوا استراتيجيه ديال التقسيط And خاصنا it's- نمروا استراتيجيه ديال التسويق. We are network marketers. طبعا كتعرفوا بان احنا تسويق شبكي. Now, when
work, اللي كنتكلموا على الشبكه، not net play at it, ماشي مشدودين في الشبكه، not net think about it. ولكن ماشي التفكير ديالنا محدود في واحد النوع ديال الشبكه. This is network, النيتورك يعني الشبكه تتمدد، marketing. والتسويق يتمدد شبكيا. So we have to learn how to market our business, إذن our خاصنا opportunity. نتعلموا كيفاش نسوقوا هاد المنتوجات ديالنا والفرص اللي كيتيحها. Anybody can join Forever, اي واحد يمكن يلتحق بفوريفر، and in their first maybe 1 or 2 months, ربما بعد شهر او شهرين، through pure excitement, فقط الانسان كيكون غير من خلال الشغف بهذا الشيء اللي can كيشوف جديد، recruit. ويمكن اننا نستقبلوا بزاف We've ديال all الناس. done it, right? We don't know what we're doing, but we're excited, and our excitement attracts people. او ماشي ضروري نقول لهم ها شنو غنديروا من السنوات، وانما فقط نعتمدوا على هذا الشغف ديال الناس وهذا الرغبه ديالهم باش يلتحقوا بنا. Well, you can do this short term, but you've got to think long term. طبعا ممكن ان نخدموا فقط على المدى القصير، ولكن من الافضل ان نخدموا على المدى الطويل. And this is about your ability to understand how we reach out to people and to plan it. وهذا كيتوقف على القدره ديالك كيفاش توصل للناس وكيفاش تخطط للعمل ديالك. And I want to share a story with you. وغادي نعاود نحكي لكم واحد القصه. You've probably guessed by now I like to share stories as examples. طبعا لاحظتوا باننا كنبغي نحكي حكايات باش نعطيكم امثله. So, I remember a few years ago, one of my managers called me up and said, Jane, I need a planning meeting. قبل بضع سنوات واحد من لي ماناجر ديالنا اتصل بيا وقال لي جين خصنا واحد الاجتماع. And I said to her, now you know, if you come for a planning meeting with me, you better be serious. قلت لها طبعا الا بغيت دير معايا واحد اللقاء ديال البلانينغ ديال التخطيط خاصك تجيبي لي شي حاجه صحيحه ونوقفوا عليها. I said you need to come prepared. قلت لها خاصك تجي موجده. You need to bring your goals. اولا خاصك تجيني بالاهداف ديالك محدده. I want to see your business for the last 6 months. بغيت نعرف ايضا كيفاش كانت التجاره ديالك في ال6 شهور الاخيره. I want to see what the average distributor does each month. وبغيت نعرف يعني اشنا هو المعدل ديال كل موزع كل شهر. I want to see what your commitment is. وبغيت ايضا هذا الشيء كله غيوريني اشنا هو الالتزام ديالك تجاه المخطط اللي غنديرو. So she came to meet me اذا فعلا جات وتلاقات معايا. and we sat down and I looked at her business. اذا وفعلا لقيت نظره على الخدمه ديالها. It was not good. ما كانش مزيانه. She was a manager. She was doing maybe 30 cases a month. كانت مانجر كدير تقريبا 30 كيس في الشهر. She was running everywhere, doing everything, but nothing was constructive. ماشي كانت ما خداماش، كانت خدامه كتمشي هنا وتمشي هنا، ولكن حتى شي حاجه ما مبنيه على اساس. When I looked at all of her goals, there were pages and pages of goals, no focus. لاحظت بان في الاهداف كتبات بزاف ديال الاهداف، ولكن ما كاين حتى شي حاجه اللي سيبليها مركز عليها مزيان. It was a mess. طبعا كانت فوضى في So I said, العمل ديالها. okay, we need to strip this back اذا قلنا اولا نخليو هذا الشيء جانبا and we need to put a strategy in place. ونحطوا واحد الاستراتيجيه. But I'm not going to do this with you unless you are committed to the work required to achieve your success. طبعا وانا ما يمكنش ندير معك هذه الاستراتيجيه الا ما بينتي لي الالتزام ديالك من اجل النجاح. She said, okay. قالت لي انا فعلا ملتزم. So the first thing we did is we looked at her goals. اذا اول حاجه درناها It was crazy. Hundreds of goals. Hundreds of كان goals. لاحظنا اولا من ناحيه الاهداف ديالها مئات الاهداف حطاهم. All of them great goals, but too many for the mind to focus. طبعا هي كلها اهداف مزيانه، ولكن كثيره بزاف على واحد الدماغ انه يفكر فيها كلها. The mind is a powerful muscle, كتعرفوا بان الدماغ يعني واحد الجهاز كبير but جدا، it needs direction. ولكن راه خصو واحد النوع ديال التوجيه. So I said to her, okay, let's look at what's the most important goals right now. اذا في هذه الاهداف كلها خلينا نحدوا اهم هذه الاهداف. And this is what we identified. وفعلا وقفنا وحددنا هذه الاهداف الاولويه. She wanted, this was in February, كان هذا تقريبا في شهر فبراير. so by the end of the year, اذا في اخر العام she wanted to be a senior manager.
وبغات باش تطلع تولي سينيور مانجر، She wanted to be on the car plan. وبغات تكون The car program. في البروغرام ديال السياره، She wanted to be making £2,000 a month. وبغات انها تبقى تربح 2000 باوند في الشهر، And she wanted to put her little boy into private nursery. وبغات من بين الاهداف ديالها انه تدخل ولدها الصغير لواحد المدرسه حره. And I said, okay, we are now going to focus on the work required to make that a reality. اذا دابا قلت لها خصنا نركزوا باش هاد الاهداف الثلاثه اللي عندك ننفذوهم. And we spent a couple of hours putting together a strategy. وجلسنا بعض السوايع حنا تنحطوا في الاستراتيجيه ديالنا. In November of that year, not December, in November. اذا في نوفمبر من هذاك العام، يعني كنا في فبراير، في نوفمبر من هذاك العام، So 10 months. يعني قبل ديسمبر فقط 10 اشهر. She became a senior manager with 4 frontline managers. اذا ولات سينيور مانجر وعندها 4 ديال لي فرونت لاين مانجرز. She was car plan level 2. وجات في المخطط ديال السياره في المستوى 2. And her bonus check was not 2,000 but 4,200. والدخل ديالها ما بقاش فقط 2000 وانما 4200 باوند. Do you want me to show you what I showed her? Yes? بغيتو نوريكم داكشي اللي وريت لها، You have to be ready to go to work though. ولكن خصكم تكونوا مستعدين باش نخدموا. We're not playing. حنا راه ما Are you تنلعبوش. ready? Okay. It's very simple. الامر بسيط. It's very simple, but it requires focus, commitment and consistency. الامر كيتطلب التركيز والالتزام والمداومه. When most people see this, they go, "Oh, is that it?" حقا من بعد ما كنعرض الاستراتيجيه الناس كيقولوا واه بهذا الشيء كاع بهذه السهوله هذه. But here's the thing. Yes, that's the beauty of its simplicity. هذا هو اللي كنسموه السهل الممتع، يعني حاجه اللي فعلا سهله ولكن ما كتبان لك سهله حتى من بعد. But you've got to do it every single day. ولكن راه ما تنديروش هذا الشيء في حياتنا اليوميه. Okay? So, the first thing is everybody needs to have done their who do you know list. اذا اول حاجه اللي خصنا نعرفوها هو شنو هو الحوايج اللي مازال ما كنضبطوهاش مزيان. When I looked at her list, it was awful. ملي شفت اللائحه ديالها بانت لي اللائحه فعلا ماشي She hadn't done it properly. ما عندهاش شي تحديد ديال الاهداف. It only had a few names on it. بالنسبه للاسماء كانوا عندها اسماء قليله في لاجندا ديالها. And I said to her, how can you ever expect to be successful when you don't even do the first part of the process properly? وقلت لها كيفاش كتنتظري انك تنجحي وانت اصلا الخطوه الاولى ما درتيهاش بشكل صحيح. Because you need to be contacting 3 to 5 people every day from your list. اول حاجه خاص تكون عندك واحد لا ليست اللي ممكن انك تكونتاكتي فيها، تتصلي فيها على الاقل 3 ديال 5 الناس في الشهر في النهار عفوا. And if all you have on your list is 20 people, ولا كانت عندك في لا ليست غير 20 شخص مثلا، then within 1 week you're finished. اذا بعد اسبوع غادي تسالي جميع الاتصالات ديالك. So it's really important to understand your list is everybody you know, no prejudging. اذا اول حاجه اللي خصنا ندير هو ان اللائحه ندير فيها جميع الناس اللي كنعرف بدون افكار مسبقه على دوك الناس، فقط ندير اسماء ديالهم. Let me share a story with you. وغادي نعاود نحكي لكم حكايه اخرى. This is me now, my story. It هذه happened القصه to ديالي me. انا، حاجه اللي وقعت لي شخصيا. I'm embarrassed to say. وانا طبعا محرجه باش نعاودها لكم ولكن غنعاودها. When I first joined Forever with John, we were asked to do a list. اذا حنا اللي فاش جينا لفوريفر And طلبوا لنا باش يكون عندنا واحد اللائحه We didn't do it properly. وما قمناش بها بشكل مضبوط هذيك I اللائحه. think between us we had 38 names on the list. وتقريبا حنا بيناتنا يلا كانت عندنا واحد 38 اسم في اللائحه. 38 names. 38 اسم فقط. And we thought we were going to become millionaires with 38 names. وقلنا Really? كتوقعوا واش دير شي حاجه ب 38 اسم؟ ما نظنش. No. No. But we were naive. ولكن كنا ساذجين، We didn't understand. ما كناش فاهمين. But something happened one night to make me understand. ولكن وقعت شي حاجه اللي فهمتني اشنو خصني ندير. Because on my list I had put my friends who were broke,
negative, not very exciting اذا friends. حكمت على بعض المعارف ديالي والاصدقاء ديالي وما وضعتهمش في اللائحه لان كنت كنظن بانهم يعني ما صالحينش لوالو ما عندهمش فلوس الى اخره. I had left off the list my rich friends, my successful friends, my professional friends. وما وضعش في اللائحه بعض الناس اللي اغنياء من الاصدقاء ديالي اللي ناجحين واللي عندهم فلوس. And I bet you've all done the same, haven't you? كنظن بانكم درتوا بحال هاد الحوايج حتى نتوما درتوا غير الناس اللي تتعرفوهم بدون ما تعرفوا البروفيل ديالهم. Okay, so this is what happened. John and I were running a business presentation in Milton Keynes, اذا كنا دايرين واحد البريزونطاسيون in our town, in our town. في المدينه ديالهم. It was a small room and we were expecting about 30 people. وكانت واحد القاعه صغيره وكنا كنتظروا تقريبا 30 ديال الاشخاص And I يحضروا was فيها. very excited about Forever. متحمسه باش نهضر معاهم. And I had got 4 guests coming that night. وجاو عندي 4 ديال الضيوف هذيك الليله. So I reserved their seats for them. وهذوك الضيوف 4 خصت لهم واحد 4 ديال الكراسي في القدام. And at 5 to 8, none of my guests had arrived. ومع 8 قبل 5 الموعد كان في 8 حتى واحد من هذوك. Now I know this never happens to you, طبعا but it happened to me. نتمنى انه ما يكونش حد لكم ولكن انا حددت ليها مع 8 ما كان حتى واحد جا. Okay. All the time. Anyway, at about 5 to 8, we were just about to start. اذا مع 8 قبل 5 كنا علينا نبداو. And in the back of the room walked somebody I knew. وفي اخر القاعه كان شي حد اللي كنعرفه تعرفت على واحد الشخص. And I thought, I didn't invite her. وقلت مع راسي هذاك الشخص انا كاع Why is she here? ما عرضت عليها علاش جات. Now she was a very wealthy lady. هي كانت واحد السيده غنيه جدا. She had her children in top private schools. وعندها اولادها كتقريهم في مدارس They had a حره. big horse farm وعندهم واحد الفيرما كبيره. with some of the finest horses in Europe. ومربيه الخيول من اغنى الخيول. Her and her husband had great big Shogun 4x4s. وراجلها عنده واحد المعرض كبير ديال السيارات كات. Lived in a beautiful house. وعايشه في واحد المنزل جميل جدا. I did not put her on my list انا ما درتهاش في اللائحه ديالي because I thought she wouldn't want it. لانه كنت كنظن هي غادي تشري الراس هاد الامور الا بغاتهم. How many of you have done that, honestly? ما كانش خصني ندير هكا. Yeah. لا طبعاً. Left people off your list because your perception is they've already got a great life. طبعا حنا كنوضعوا اللوائح ديالنا على حسب المنظور ديالنا للاشخاص وما كناخذوش بعين الاعتبار بان راه كل واحد عنده امكانيه. She walked in the room and she saw me and she came straight to me. اذا دخلت القاعه غير شافتني وجات مباشره جات عندي. And she went, "Hello, Jane." قالت لي كي دايره جين. And I went, "Hello." قلت لها كنت محرجه منها شويه. And she said, "Isn't this exciting?" قلت لها واه ممتاز هادشي اللي تديري ممتاز. And I went, "Yes." قلت لها اييه. And she said, "I've come with Trevor." قالت لي انا جيت مع تريفر. I went, "Really?" قلت لها بيان شكون هاد تريفر؟ She said, "Do you know I met him a few weeks ago at a horse show." وقالت لي بان هاد تريفر تلاقات معاه في واحد العرض ديال الخيول. I went, "Really?" تلاقيتي معاه مزيان. I had known her since I was this big. وانا كنت كنعرفها من الصغر ديالنا. She met him 4 weeks ago. وتلاقات معاه قبل 4 أسابيع فقط. And he said to me, "These products are amazing for my horses." وقال لي هاد المنتوجات راه مهم جدا للخيول ديالي. I went, "Yeah." And Jane, he also said to me that I could make an extra couple of thousand a month with this company. وقال بانه ممكن انه يشري يعني منتوجات كبيره من هذه الشركه في كل شهر. And I went, "Yeah." كتصوروا الموقف ديالي هذاك النهار. She said, "And would you believe that would make a big help for the school fees?" وكتعرفوا بانه هذا غادي يساهم في المدخول ديالك بالنسبه لمواجهه المصاريف ديال الدراسه. I went, "Wonderful. Wonderful." يا Sit down. قلت لهم طيب مزيان تفضلوا. She sat down. She loved the evening.
وجلسات وعجباتها هذيك السهره ذاك And at النهار. the end, she registered وفي الاخير تسجلات معايا with Trevor. ومع تريفر اللي جا معاها تا هو تسجل. Not with me. ماشي ليا انا. Now, this was the biggest lesson I ever learned in my life. كان هذا هو اكبر درس تعلمته حقا في حياتي. Because she went on to be a manager لان من بعد ولات ماناجر with Trevor. مع تريفر. Not me. ماشي معايا انايا. Which meant هذا شنو over 24 years, هذا شنو كيعني انه على مدى 24 سنه that has cost me £250,000. هذا السيد هذا الكليان هذا تقريبا تقدى حتى المليون ديال باوندز. Because I didn't put her on my list. وتصوروا ان هذا الشخص اللي كنت كنعرفه ما وضعتوش في اللائحه الاوليه ديالي. So I'm telling you now, الان do your list. الان نقول لكم في اللائحه ما تغفلوا حتى شي واحد. Everybody. اي واحد كتعرفوا حطوه Do في not اللائحه. prejudge. ما تكونش عندكم افكار مسبقه على الناس Because we never know لانك ما يمكنش تعرف what goes on in other people's homes. واش داك الشيء اللي كيدور في البيوت ديال الناس في العقول ديالهم. Our perception is very often not the reality. كتعرفوا بان النظره الاوليه ديالنا ماشي دائما كتكون صحيحه. So we need to make 3 to 5 contacts every single day. اذا نبداو باللائحه ويكون عندنا 3-5 ديال لي كونتاكت كل نهار. Now, the next thing that we teach our FBOs to do is to create numbers, contact details, whether it's a Facebook, an email, or a phone number, through what we call contact marketing. اذا اللي كنعلموا ايضا الموزعين ديالنا هو انه يعرفوا كيفاش يتبادلوا لي كوردوني يعني 10 الارقام. numbers. 10 numbers every week. يعني على الاقل يحصلوا على 10 ديال الارقام هاتفيه كل And نهار. this is by you being out and about and never missing an opportunity to talk to somebody. وطبعا هذا كيتم من خلال الاتصال بالناس ولكن ما نضيعوا اي فرصه باش نتواصلوا مع الناس. Okay, let me share a story with you. غادي نعاود نحكي لكم حكايه اخرى. You like this story? You've heard it عجبكم before. الحكايات ديال. So I'm in London and it's raining, كنت which في is very لندن typical. وكانت الشتاء خيط من السماء. And I have parked my car in the car park, اذا بلاصيت السياره ديالي في واحد and المعاد. there is a policeman who doesn't like you not to have a car parking ticket. كنت يعني بعض الناس اللي فانا من الناس اللي ما كيبغوش دوك لي باركينغ اللي فيهم لي تيكي. So my car is here, اذا السياره ديالي كانت and the هنا ticket machine is way over there. كانت ديك لا ماشين ديال التيكي بعيده ليه. And so I had to get there and get back before the policeman gave me a fine. وطبعا حاولت انا نمشي نجيب التيكي ديالي من لا ماشين باش نحطها في الطوموبيل قبل يجي البوليس. I jump out of the car, I run over to the machine, اذا جريت مشيت لا ماشين جبت التيكي and coming towards me was the most beautiful black woman. وكنت راجع ولكن تلاقيت مع اجمل فتاه سوداء في العالم بالنسبه لي. She had the most amazing hair كانت فعلا جميله جدا بالشعر with ديالها colourful beads in it. والالوان ديالها وكل شيء. Now, I'm a forever business owner, تعرف انا بزنس يعني عندي مالكه ديال البزنس ديال فورفر. so I am not going to let her go by me. طبعا ما غاديش نخليها انها And تفوتني. I just went, wow, you look amazing. قلت لها واو شحال جميله وشحال زوينه. And she stopped and looked at me, crazy Mazungo. طبعا شافت فيا ما كانت مندهشه. And I said, tell me, where are you from? وقلت لها منين انتيا؟ And she said, I'm from Ghana. Ghana. غانا. قالت لي انا من غانا. And I said, well, today is your lucky day. وقلت لها اليوم هو النهار ديال الزهر ديالك. And she said, why? وقالت لي علاش؟ I said, because you've met me. لانك تلاقيتي معايا هذا هو She النهار said, ديالك. why? وقالت لي علاش؟ I said, I can't tell you. I've got to get the ticket. He's going to قلت لها find ما me. نقدرش نقول لك دابا راني زربانه خصني نمشي نجيب التيكي ونحطها في الطوموبيل. I said, but give me your number. I will call you tomorrow. We will talk. قلت لها راني مزروبه عطيني غير النمره ديالك وغنتصل بك. I was smiling all the time. طبعا كنت كنضحك وباين فيا. We swapped numbers. فنتبادلنا الارقام Bye الهاتفيه. bye. السلام عليك. Got my ticket. مشيت جبت التيكي ومشيت للطوموبيل حطيتها فيها. Wow. Now, I have a number. And all I did was say, wow, you look amazing. اذا خديت واحد الرقم من واحد السيده
فضل واحد الحاجه ملي قلت لها 3 واو. words. ثلاثه ديال الكلمات ما اجملك. On the Friday, I called her up. نهار الجمعه اتصلت بها I said, "Hey, Florrie, it's Jane, Jane Leach. You will remember my name." قلت لها هلو، قالت لي جين. قلت لها منين جبتي السميه ديالي؟ She said, "Of course. How could I forget?" قالت لي بيان سور غنعقل على جين، كيفاش غننسى السميه ديالك ملي تلاقيت انا We وياك؟ chatted on the phone. وحاول تحدثنا في التليفون، She was great fun. وفعلا كانت مهتمه باش تنقول لها. And I invited her on that Monday to come to our business presentation in وعرضت London. عليها باش تجي الاثنين الموالي لواحد البريزونطاسيون ديال البرودوي ديالنا. She came to the presentation. جات فعلا She العرض loved it. وعجبها العرض، She bought her box. وشرات البوكس And الصندوق ديالها. 3 months later, she was a manager. ومن بعد 3 شهور ولات ماناجر. And all I said was, "Wow, you look amazing." وكل داكشي اللي قلت لها هو اعجبت فقط بالجمال ديالها. هادشي اللي باش بديت مع المحاوره. You see, I'm aware all the time of what's going on. طبعا في اي حاجه كندير في العمل ديالي كنكون دائما حل عيني على داكشي اللي كيدور بيا. So wherever I am, I will talk to people and gather numbers. مهما كانت الوضعيه، مهما كانت الحاله، فانا كنتصل بالناس ونهضر معاهم. Because each and every one of us, every day, we are around people. كتعرفوا بانه في حياه اليوميه ديالنا دائما نحن محاطون بالناس، But we don't look at them. We ولكن ما tend to look كنشوفهمش، down. ما كنشوفهمش بعينيهم. I just look at someone and smile. انا كنشوف بعض الناس وكنضحك فقط، كنبتسم And I go, "Hey, how are you?" وكنقول له صباح الخير، مساء الخير. That's a great start. How are you? ممكن نبدا بها محادثه كبيره بهذه الطريقه. So 10 numbers, 10 people you engage with every week. اذا 10 ديال الارقام، 10 ديال لي كوردوني فيسبوك الى اخره كل اسبوع. On top of that, we do what we call cards and flyers. We have created a very nice, very professional prospecting card. درنا منشورات كتوزع دي كارت، دي فلاير اللي كنوزعوهم كل اسبوع. And we make sure we have them with us at all times. طبعا خصنا نتاكدوا بان دائما هاد الفلاير وهاد المنشورات يكونوا دائما معنا. And part of the marketing strategy is to make sure people give out 100 to 500 per week. ضمن الاستراتيجيه ديال التسويق ديالنا هو انه على الاقل كل واحد يوزع من بين 100 حتى ل 500 من هاد لي فلاير او البطاقات. Now, I want to share with you the power of the flyer, the marketing card. وغادي نعطيكم واحد الدليل على قوه هاد لي فلاير ولا هاد لي كارت. I'm going to share 2 stories. وغادي نعاود لكم جوج ديال القصص. Everywhere I go, I leave my cards. اي بلاصه مشيت ليها كنخلي لي كارت ديالي. If I've been in a hotel, had a coffee, I leave my cards. الا كنت مثلا في شي اوتيل بلاصه فاش نجلس نشرب القهوه تنخلي لي كارت ديالي. If I've been to a restaurant for a meal, I'll leave my card. نفس الشيء مشيت نتغدى او نتعشى في شي ريستورون كنخلي لي كارت ديالي. If I've been to the dentist, the doctors, the hairdressers, the spa, I leave my اي cards. بلاصه مشيت ليها عند الطبيب، عند طبيب الاسنان، عند I leave them السبا، everywhere. كنخلي لي كارت ديالي في اي بلاصه. Everywhere. اي بلاصه We call it leaving a paper trail. كنخلي دائما هاد لي كارت في اي بلاصه، واحد الاثار ديالي فيما مشيت. So I get a phone call one day, واحد النهار لقيت واحد الاتصال هاتفي، and it's from a lady called Sally. واحد السيده سميتها سالي. She said, "Hey, is that Jane?" قالت لي واش هذه جين؟ I said, "Yes, it is. How قلت can I لها help انا you?" هو جين. She said, "My name's Sally. You don't know me." قالت لي انا اسمي سالي، راه ما تتعرفينيش. She said, "But I've got this card with your name on and this very interesting message." قالت لي لقيت واحده من هذاك لي كارت ديالك فيها سميتك وفيها واحد ميساج مهم جدا. She said, "Actually, I've had it for 9 months." قالت لي في الحقيقه هاد لاكارت 9 شهور وهي عندي. And I didn't throw it away. وقالت لي راه ما لحتهاش، بقات عندي. I just left it on the shelf at home. خليتها فقط فوق الطبله عندي في الدار. She said, "I've had a particularly rough few weeks at work." And I thought, I'll call this girl Jane. ومن بعد قلت اجي كاع نتصل بهذه السيده اللي كاينه في لاكارت. So I engaged with conversation.
asked her all about her. اذا بدينا كنتحدثوا، سولتها على راسها، على الخدمه ديالها، What did she do? Why was she unhappy? ايش الامور اللي كتسعدها، الامور اللي ما كتسعدهاش، What would she like to be doing? What are her interests? شنو هما الاهداف ديالها، شنو هما الامور اللي كتهتم بهم في المستقبل. And eventually we met for a coffee. بعد ذلك درنا واحد الرونديفو، تلاقينا في واحد الكافي. She joined the business and went on to be a sapphire manager. Sapphire manager. وفي الاخر ولات سافاير مانجر. Okay? So this is part of your marketing strategy. It's having many fishing rods in the water. اذا فكروا في هذه القضيه بحال شي صياد كيدير بزاف ديال الطعم وكيلوح شحال من طعم، اي طعم جا خصو يستغلوا. But I see so many people give up and say, oh, well, I tried it, it didn't work. كاين بعض الناس اللي دغيا كيملوا، تيقول لك راه شحال من مره حاولت ومن بعد كيوقفوا. And I say, well, my lady had a card for 9 months before she phoned me. وكنعاود هذه القصه ديال هذه السيده، خدات لاكارت ديالي قبل 9 شهور، ما عيطت لي حتى في 9 شهور. What if I'd given up? ما كانش خصني نوقف. I wouldn't have had a sapphire manager. لان في الحقيقه راه ولات سافاير مانجر. Remember, network marketing. اذا خص تعرفوا بانه هذا هو العمل ديال التسويق. But here's a story which will blow your mind. وها هي واحد قصه اخرى اللي غنعاود لكم. So I recruited my mum into Forever. كنت كنستقطب الناس للفوريفر. Amazing lady. وكان واحد السيده And she recruited a veterinarian. واستقطبت واحد السيد من ذوك المحاربين القدام. And her husband was an accountant. ومحاربات، واحد السيد راجلها كان محاسب. And they would not talk to people. ما كانش يعني عندهم اتصال كثير And I بالناس. said, Richard, Anne, how will you ever build a business if you won't talk to people? قلت لهم انتم كيفاش تدخلوا لهذا البيزنس هذا وانتم اصلا ما كتعرفوش كيف كتهضروش مع الناس. So my mum worked with him and worked with him and worked with him and he still wouldn't talk to anybody. وخدمنا معاهم ولكن دائما كان عندهم مشكل في She الاتصال said, مع come الناس. on, Richard, I'm going to take you out. We're going people shopping. وقالت الزوج ديالها ريتشارد يلا نمشيو ونشوفوا الناس تيتسوقوا And ونهضروا معاهم. still he wouldn't talk to anybody. واخا هكاك كتجيهم صعيب انهم يبداو المحادثه مع And الناس. this went on for weeks. تقريبا اسابيع هما على هذا الحال. And in the end I said to my mum, I said, Mum, you have to leave him now. قلت لهم الان وقفوا هذا الامر الان، He has to do something. لانه خص نديروا شي حاجه، خص ما يبقاوش في هذه الحاله. So anyway, she rang him up and said, Richard, I am not coming to work with you again until you do something. هو يتصل بريتشارد وهي تقول له شوف راه ما غندير معاك حتى شي حاجه الا ما انت بادرتي بشي حاجه. He said, okay. قال لها واخا. Anyway, it's his lunch break from work. وكان خدام يعني الوقت فاش كيستراح يعني الاستراحه And ديال الغداء. He's an accountant. He had to go to the bank to pay some money in. اذا هو محاسب كما قلنا، وكان عليه باش يمشي للبنكه باش يؤدي بعض الفواتير. And he's in the bank. وقف قدام البنكه. And it's very busy. وكانوا بزاف الناس And كيتسناو. there's 3 queues of people. كانوا 3 ديال الصفوفه قدام And لي in- كيشي. In one of his ears, he hears my mother's voice. وفي واحد يعني سمع واحده من ودنيه الصوت ديال الام ديالي. Richard, talk to somebody. قالت ليه ريتشارد تكلم مع شي حد. And in the other ear, he has a little voice going, don't do it, don't do it. شي حد كيقول ليه لا ما ديرهاش ما And this ديرهاش. voice is going, Richard, talk to somebody. وكان واحد الصوت ديال السيده يعني مصر في الودن الاخرى كيقول ليه And he's تكلم مع شي got this حد. battle of the voices going اذا on. بدا هذا المشكل عنده، شي كيقول ليه دير شي كيقول ليه ما ديرش. But my mother won. ولكن ربحت الام ديالي لانها كانت Because مصره. eventually he looked left and he looked right and he saw a lady there and he said, the queue is slow today, isn't it? تبقى كيشوف هكا بانت لي واحد السيده ويقول لها عامرين الصفوفه اليوم ياك. And the lady looked at him شافت فيه السيده and she said, yes. قالت ليه ياه عامره البنكه اليوم. And he said, where are you from? هو يقول لها منين انتيا؟ She said, I'm from Nigeria. قالت لها انا من نيجيريا. And he said, you need to speak to my friend. قال لها خصك تكلمي مع الصديقه ديالي. They exchanged numbers. بعد
يتبادلوا الارقام بيناتهم. And he went home and he rang my mother. اذا وفعلا رجع للدار واتصل And بالام he said, I ديالي did it. I did وقال it. لها واه نجحت، I تكلمت مع واحد spoke to السيده، somebody. تكلمت مع واحد السيده في البنكه. And my mother went, thank goodness. واخيرا Bring her to see us. قالت لها جيبها لنا في الاجتماعات ديالنا. So to shorten the story, اذا باش نقصر شويه الحكايه، Richard bought her to meet me and my mother. اذا جاء ريتشارد جابها باش تلقى معايا انا And ومع she الوالده said, ديالي. it looks okay. وقالت له اوكي مزيان، I'm not sure. انا ما متاكداش من بعد ما تكلمنا لها على الموضوع. She said, no. لا قالت لا حقا لا. And Richard went, وريتشارد ملي كانت تصدم ما but my ضماش. mother said, well, it may not be for you, but we're looking for some good people right now who might be interested in changing their lives. Who do you know? قالت لها ماشي بالضروره تكون انتيا، وانما ممكن حنا يكونوا ناس اخرين كتعرفوهم، كتعرفيهم باغي يبدلوا الحياه ديالهم. She gave my mother one name. وهي تعطي الام ديالي عطاتها اسم من الاسماء. That one name was Dr. Maria Adigo, who went on to be a double diamond. هاد السيده هذه في الاخر ولات دوبل ديامون. A double diamond. دوبل ديامون. All because he said, علاش؟ لانها الاصل من الحكايه كلها slow in here, isn't it? هي ذاك الوقفه في الصف وقال لها الصف عامر اليوم. Here's my card. ها هي البطاقه ديالي. Do you see where I'm coming from واش with فهمتوا activity? القصه الان؟ فهمتوا المعنى ديال القصه؟ Good, good. So, many people will say no to you. بزاف الناس غيقول لكم لا. And when someone rejects you and says no, it hurts. طبعا كتعرفوا بان ملي كيقول شي واحد لا تيبقى فيك الحال. How much more time have I got? 5, 10 minutes? شحال بقى لنا؟ 5. I do what I want. Okay, I'm nearly done. But how do you feel when somebody says no? يعني شنو الاحساس ديالك ملي يقول لك شي واحد لا؟ It's not nice, is it? طبعا كيبقى فيكم الحال، شيء طبيعي. Nobody likes that feeling of rejection. طبعا كل واحد منا ما تيبغيش هذاك الرفض الى I'm going وتواجه. to teach you how to turn a no into a yes. وانا غادي نعلمكم كيفاش تبدلوا لا بيه، This is really important. وهذا مهم جدا. Okay? Okay, no problem. But this is all about your strategy. طبعا هذا كله عنده علاقه باستراتيجيه. So, when somebody says no to us, الا we قالنا شي tend, واحد قال لنا شي واحد لا، we tend to say, oh, okay. غالبا تنقول له واخا صافي. But this is what you're going to do differently. And I'll repeat it a couple of times because I promise you it will serve you well. غادي نوريكم كيفاش تصرفوا في هذه الحاله الا قال لكم شي واحد لا، لانها مهمه What's your جدا. name? اشنو سميتك؟ What's your name? Sal? سميتي ساره. ساره. Sala. Okay. SARA. Sarah. اوكي. So, let's just say Sarah is one of my prospects. نقولوا بان مثلا ساره شخص بغينا نجيبوه Come عندنا. up here, actually, Sarah. اجي يا Come up ساره. here. أجي. Come up. You're welcome. So, this is my prospect. اذا Thank هذه نحاول نستقطبها. It's okay. It's only you and me talking, nobody else. Okay. يعني ما تخافي من حتى شي حاجه، غير انا وياك تنهضروا. So this is my example. إذن هذا Tell me a little bit about yourself. What do you do for a living? Hold the mic up. I'm an student. You're a student studying Yes. سولتها على الخدمه ديالها، What do you قالت لها study? انا طالبه Economics. Yes, at economics. University. Okay. كدير الاقتصاد. Okay. Okay. So let's just say that I know Sarah really well. I watch her in university. I know she's a bright student. I know that she's got huge potential. And I know that she's got some big goals. Yes. مثلا Yes, yes. نفترضوا باني تنعرف انا ساره في الكليه، وعرفت بانها طالبه مجده وعندها بزاف ديال الاهداف وعندها احلام كبيره. She's on my list. دونك كاينه في لا ليست ديالي. I give her a call, I have a chat with her, and as I'm talking to her, she says no. So I'm going to give you a call. Hey, how you doing? I'm
And how's university going? How's college going? So. So and so. So. Yeah, not bad. Okay. And what plans for when you leave uni? What plans? شنو بغيت ديري ملي تخرجي؟ build my With own your- business. You want to start your own business? Okay. اذا بديت معها محادثه الحياه ديالها القرايه ديالها شنو غديري من بعد ما تخرجي قالت لها غادي نحاول يكون عندي اون افير ديالي بوحدي So I talked to her a bit more about forever. بدينا كنتحدثوا على حياتها And she says, ومن بعد say no. No. قلت لها على فوريفر قالت لي لا ما نقدرش Now, I have one of two things I can do. اذا غندير وحده من جوج I can either go, oh no, okay, اذا لا صافي الله walk يهنيك away. نمشي ونمشي or I can say, ولا نقول لها hey Sarah, no problem. ما كاين مشكله ساره I know I just contacted you out of the blue. انا غير تلاقيت معك وبغيت نتعرف معك يعني بدون خلفيات However, I ولكن understand the timing isn't right for you at the moment. ولكن انا عارف بانه هضرت في واحد الموضوع اللي انت ما كنتيش منتظراه معايا But I know with your personality ولكن كنعرف من خلال الشخصيه ديالك and your the way you are with people والطريقه اللي كتصرفي بها مع الناس and your drive والطريقه باش that كتصرفي you would be amazing in forever and a great asset to the وانا company. كنحس بانك غتكوني فعلا ناجحه مع فوريفر Can I keep in touch with واش you? ممكن نبقى على الاتصال معك What did she just say? اش قالتي اياه دابا قالتي اياه Can I contact you maybe after Christmas to tell you واش more? ممكن Maybe we نتصل can بك من chat بعد then. راس العام باش نهضروا في هذا الموضوع What did she just say? قالت يس نعم That's all I did. All I said was, hey, that's no problem. اذا اشنو درت قلت لها واخا ما كاين مشكل I just ولكن contacted you out of the blue. يعني انا اتصلت بك انت ما كانش في راسك والو I know the timing isn't right for you وانا at عرفت the بان moment. الوقت غير مناسب But this is the key now. ولكن غادي But with your personality نطلب منها شي حاجه الان and the way you are with people, من بعد ما نحاول ان نمجدها ونوريها القيمه الحقيقيه your ديالها ambition, والطموح ديالها you would be amazing in this وقلت company. بان بهذا الطموح بهذه الطريقه التصرف غتكون فعلا ناجحه مع فوريفر And I would love to work with you. وما نكرهش اني نخدم معاك So can I contact you in the new year? واش ممكن نتصل بك من بعد راس العام And what does she say? وقالت Yes. نعم So I have just turned a no today into a yes in the new year. اذا بهذه الطريقه هذه لا ديال اليوم غتولي نعم من بعد And the key here is going, no problem. والحل يعني شنو هو المفتاح ديال هذا الشيء كله اني ما مشيتش But قلت لها more ما كاين مشكل importantly, telling me how I feel about her. I've paid her a compliment. ولكن طبعا حاولت انني نبين لها المشاعر الايجابيه اللي عندي عليها Okay? Now let me share a story with you. اذا خلوني نعاود لكم قصه اخرى One of the first 10 people I spoke to ever when I joined Forever said no. يعني اول شخص قال لي لا في حياتي مع فوريفر And I was mortified. طبعا هذا حسني بواحد النوع ديال الصدمه تصدمت I took it personally. يعني خديتها بشكل شخصي بحال It قال لي أنا hurts. شخصياً. وهذا طبعا كان شويه بقى This فيا is how الحال. we feel. We feel لأن rejected. كنا كنبقاو كيبقى فينا الحال لان كنحسوا بالرفض However, I thought to myself, no, wait a minute. How would I want to be spoken to myself? وشويه وانا نقول مع راسي حتى انا اذا بغى يهضر مع شي واحد كيفاش بغيتو يهضر معايا So, like I just did with Sarah, اذا كما درت مع I ساره said, can we keep in touch? حاولت اننا نهضر معاها ونقول لها واش ممكن نبقاو على الاتصال She said, yes, keep in وقالت touch. يس نبقاو على الاتصال So I kept in touch وفعلا بقينا على الاتصال for 1 year, سنه for 2 years, سنتين for 3 years. 3 سنوات No, no, no. دائما لا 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 For 4 years, من بعد 4 For سنين 5 years. 5 سنين for 6 years. حتى ل 6 سنين And eventually, John and I are walking through the shops, وشي مره كنت انا وجون and I كنتسوقوا literally bump into Jackie. وتلاقيت I went, oh, I wasn't expecting to see you. تلاقيت معاه نتلاقى معاه نقول ما كنتش كننتظر نشوفك And before I could mention Forever Living, she said, yes. وحتى said, قبل ما نذكر لها "What?" فوريفر قالت لي يس I said, what? She شنو said, قلتي؟ yes. قالت لي ايه بغيت 7 years. She بعد- went manager بعد and 7 she made سنوات. us diamond.
ولات She مانجر was our ومن بعد 25th manager. عندها 25th, yeah. صارت دابا 25 مانجر. So in my world, no is never a no. اذا بالنسبه لي انا You لا understand? الاولى ما كتعنيش لا. Because as you begin to build your strategy, and you will get many no's every day, every week, every month. طبعا الوقت فاش كتطبق الاستراتيجيه ديالك غادي تسمع لا شحال من مره في النهار في الاسبوع في الشهر. What you do is you say, can I give you a call in January? اللي سمعتي لا غنقول ليه واش ممكن نعاود نتصل بك Which مثلا date? الشهر الجاي Maybe the 7th? شهر واحد yeah. نهار 7 في الشهر مثلا. In my diary, 7th of January, أنا- call وكان- this amazing lady. وكنكتب في الاجنده ديالي نهار 7 غنتصل بالسيده فلان. So every no will become a yes. اذا من بعد غادي بلاصه لا غادي تكون عندي ياس هي نعم. And I promise you, you'll recruit them. وكونوا متاكدين غادي تستقطبوا بحال هاد الاشخاص. As long as you are kind and authentic طبعا خص تكون لباقه في الحديث، تكون اصيله، ما تكونش فيك اي تزييف ولا اي تنميق. and genuinely want the business for them, not just for you. وخصهم يفهموا بان راه الخدمه Thank you, ايضا darling. في صالحهم Thank you ماشي غير very في صالحك much. انت. You're welcome. Give her a big round of applause. So, finishing. Whoops. Never ever be scared to ask for referrals. If دائما someone is genuinely not interested in forever, الا كان فعلا شي واحد ما مهتمش بفور ايفر then you say, that's okay. قول له ما كاين مشكل. It can't be for everybody. طبعا ما يمكنش كل واحد يشارك، However, ولكن I'm looking for one or two people right now, like you, كما درت مع الشخص اللي قلت لكم من قبل، قلت له حنا محتاجين good واحد الناس، communicators, واحد ولا جوج اشخاص يكونوا بحالك اللي نقدر نتواصلوا معاهم، ambitious, يكون فيهم الطموح، ready to achieve some big goals. اللي يبغاو يحققوا اهداف كبيره. Who do you know? واش كتعرفي شي حد من هاد الاشخاص؟ If you don't ask, you don't get. الا ما سولتيش ما غيعطيكش اسماء، اذا علاش ما تسولش؟ And another amazing platform for you to reach out and create contacts is through social media. وكتعرفوا بان كاينه الارضيه الان عالميه وكبيره اللي ممكن ان نتصل بها بالناس، هي مواقع التواصل الاجتماعي. For example, if you have friends on social media where you don't know their phone numbers, مثلا الى عندك اصدقاء في مواقع التواصل الاجتماعي but you message them, وعندك ارقام ديالهم او لا كتصل او كتتواصل عن طريق الميساجات، I could message Sarah and say, hey Sarah, how are you? ونقدر نصيفط ميساج لساره مثلا نقول لها ساره كي دايره كي بقيتي، Look, I think I found a way for you to make some money alongside your studies. ونقول لها مثلا راه كاينه واحد الطريقه باش تربحي الفلوس موازاه مع الدراسه ديالك، Can we talk? واش ممكن تتكلمي معايا؟ That's it. اذا هكا غادي نتصل بها. It could be if you know maybe a young couple, married couple. مثلا الا عندك في المعارف ديالك واحد الكوبل جديد يلاه تزوجوا مراه وراجل، Hey, how you doing? نسولهم كي دايرين، Would love to have a chat with you. واش بغيتوني نتكلم معكم، I think I've found a way ونقترح عليهم نقول لهم راه لقيت لكم شي حاجه اللي تقدر تفيدكم for you to make some money to leave your job and build a different way of life. باش تحاولوا تعاونوا راسكم بمداخيل اخرى. I think I've found a way for you to work part-time and earn a full-time income. وممكن انكم تخدموا اما الطون بارسيال يعني غير دوام نصف دوام او دوام كامل. I think I found a way for you to travel the world, ولقيت لكم واحد paid الحل for by somebody باش else. تدخلوا الفلوس، باش تسافروا، باش تلاقوا مع ناس اخرين. But your social media presence needs to be professional at all times. ولكن طبعا الوجود ديالنا على الريزو سوسيو خص يكون بروفيسيونيل محترفي. Do not try to sell product online. It ماشي won't work. كلشي الاتصالات ديالنا بالناس هي بيع بيع بيع، لا خص يكون اتصال يعني مغلف بعلاقه انسانيه. And do not try to push the business in all your news feeds. People will get fed up. لانه اذا درتي الصفحه ديالك دائما غير البيع والمنتوجات والبيع والمنتوجات، الناس غادي يملوا من الصفحه ديالك. But if you create intrigue ولكن الا حاولت انه تكريي واحد النوع ديال and if you الانتريك share lifestyle, وتوري طريقه الحياه ديالك
And if you share fun, وتقتسم مع الناس بعض القصص يعني المضحكه او الحاجه اللي كتفرح الناس. if you share things that other people aren't doing that may want, then you will attract people to you. اذا حاولت انك تبين اشنو هما الحوايج اللي غادي تهم الناس باش يدخلوا مداخل جديده، هذيك الساعه غادي يجوا ويطلعوا على هذه الامور اللي بغيتي So your توريهم. Facebook, your WhatsApp, your LinkedIn, اذا these are your professional CVs. اذا الفيسبوك، الواتساب، لينكد ان، هادو كلهم ممكن يكون فيهم السي في ديالك. If I come to your Facebook page, would I like what I see? خاص داك السيد اللي غيطلع على الصفحه ديال الفيسبوك خاصو يعجبو داك الشيء اللي فيها. Would I be attracted by what you project? واش ممكن هذا الانسان اللي شاف الصفحه ديالك انه ينجذب للعمل اللي كدير؟ But part of the strategy is 15 contacts a week via your social media platforms. اذا الهدف ديالنا في الاستراتيجيه هو 15 لقاء او تواصل على لي ريزو سوسيو، على التواصل الاجتماعي. And then we have local advertising, local pin boards, message boards, local publications. We have a school magazine, and I put a little advert in a school magazine. It was cheap. كاين ايضا بعض الاشهار على مستوى بسيط، يقدر يكون في شي مجله محليه، يقدر يكون في مجله ديال الجامعه مثلا، او اي حاجه اللي ممكن كنبلاصي فيها واحد ليسباس، واحد المجال اللي كندير فيه الاشهار الانشطه ديالي. So this becomes your marketing strategy. اذا الاستراتيجيه التسويقيه ديالي غتعتمد على هذه الامور كلها. And this is about being proactive every single day. وكما قلت لك المساله ديال الاستباقيه، دائما نستشرف المستقبل وانا خدام كل يوم. And you plan your week every Sunday. وتبضعوا مخطط الاسبوع ديالك كل يوم احد. So today you plan your activity for this week. اذا اليوم الحد كدير مخطط الاسبوع المقبل كله. Because there is an 8 to 12 week lead-in time from activity to productivity. اذا دائما خاصنا نفكروا بان كاين 8 حتى 12 اسبوع ديال الانشطه التخطيطيه، عاد من بعد كنمروا الانشطه التسويقيه. So this kind of shows you what's possible if you implement the strategy I've just shared with you. اذا وهذا الطابلو اللي قدامكم كيبين لكم الا اعتمدنا هذه الاستراتيجيه وطبقناها مزيان، ها هما النتائج اللي غنحصلوا عليهم. This was our first year in Forever. اذا هذه بالنسبه للسنه الاولى ديالي في فورفر. We spoke to over 1,500 people. اذا تكلمنا مع 1582 شخص تواصلنا معاه. That resulted in 502 follow-up contacts, follow-up conversations. ماشي كلهم بقينا معاهم، وانما اللي عاودنا اتصلوا بنا او اتصلنا بهم هما 502 ديال الاشخاص. Of those follow-up conversations, 165 agreed to meet to see the business in more detail. ومن بعد ما تحدثنا هاد 500 ديال الاشخاص، 165 منهم وافقوا باش يحضروا لقاءات ويتعرفوا على المنتوج. And we recruited 33 people in that year. وسجلنا معنا 33 شخص ديك السنه الاولى. And you look at that and you think, wow, you spoke to 1,500 and you only recruited 33? ولاحظوا تكلمنا مع 1582 شخص، ولكن اللي استقطبناهم وتسجلوا هما 33 فقط. But from those 1,500, ولكن من هاد 1500 الاولى we recruited our first 6 frontline managers. حصلنا على اول فرونت لاين مانجرز 6 فيهم. So my point is to each and every one of you, if you do that and put this into place for next year, then you're not only going to recruit your first 6 managers, انا كنضمن لكم الا تبعتوا هذه الاستراتيجيه وهذه الطريقه في العمل، من هنا للعام الجاي اكيد انكم غادي تستقطبوا الفرونت لاين مانجرز 6 الاولين ديالكم. but you're going to make your first royalty income, and that was responsible for £42,000 worth of royalty income. وغادي تزيدوا او غادي تنميو المدخول ديالكم، وفي هذه السنه هذه راه حققنا 42,000 ديال الرويالتي ديال العائد. Do you think I worried about the people that said no? واش دابا غنفكر في الناس اللي قالوا لا؟ No.
لا. But what's even more exciting is those 6 managers are still with us today. والمهم في الامر هو انه من ديك السنه الاولى هاد 6 لي ماناجير فرونت لاين راه Sorry. مازالين معنا حتى الان. Apart from one who passed away. So ربما 5. واحد اللي ما بقاش معنا لانه توفى. And are responsible for millions of turnover every year. وهما مسؤولين على ملايين ديال الشيفر دافير ديال رقم المعاملات كل سنه. And as a result of continued productivity, ونتيجه ديال هذه الانتاجيه وطريقه العمل ديالنا we now have over 1 million people in our team. عندنا الان مليون ديال الاشخاص في الفريق ديالنا. We have changed our life, تبدلت حياتنا كثير. but more importantly, we have changed the lives of many people around the world. ولكن المهم هو ان بدلنا حياه آلاف مئات الآلاف ديال الأشخاص في أنحاء العالم. This business changes lives. هذا البيزنس هذا راه كيغير الحياة ديال الناس بزاف. But in order for you to change your life ولكن باش تغيروا الحياة ديالكم نتوما and the lives of others, والحياة ديال المحيطين بكم، you've got to step it up. طبعا خصكم تزيدوا القدام، You've got to implement your strategy, تستعملوا الاستراتيجية اللي تكلمنا عليها، and you've got to run your business. وأيضا شرفوا بنفسكم على الأعمال ديالكم. This is a business, not a hobby. طبعا هذا عمل قائم الذات، ماشي الوزير ولا شي حاجة. And if you treat it like one, وإلا تعاملتوا معاه كعمل قائم الذات life will be very different. فالحياة ديالكم غتغير أكيد. We live in a beautiful home. عندنا ديور زوينة وغالية. We have a fantastic second home in France. وعندنا يعني بعض المساكن الثانوية في فرنسا ودول We أخرى. drive beautiful cars. كنسوقوا سيارات غالية الثمن. That's my Porsche Carrera there. لاحظوا هذا البورش ديالي. It's a very واقف nice وحدها. car. We have developed a charity in Malawi أيضا شأنا واحد جمعية خيرية في مالاوي. where we've built a school and water and food وفرنا لهم الدراسة and a والغذاء medical center. والماء. The key to success is number 1 مفتاح النجاح هو أولا is make sure you are comfortable, your house is paid for, your family are fine. أولا خاصك تأكد بأن الظروف ديالك المادية تكون مستقرة، الدار ديالك ماشي ما فيهاش كريدي، العائلة ديالك مزيانة. And then when you've done that, وملي تأكدوا من هذه المسائل you go and help as many people as you possibly can change their lives. واتصلوا بأكثر عدد من الناس اللي ممكن أنك تغير لهم حياتهم من بعد. Thank you very much for your time today. شكرا لك. Oh. Thank you so much. Thank you so much, Jane. شكرا بزاف. كل شكرا للجميع. كل شيء. Thank you. شكرا جين. بغينا نسمعوا التصفيقات على تشالنج بزاف بزاف بزاف. جاو من بعيد. Thank you very much. قدموا لنا بزاف تشالنج. الاشياء. Mesdames et messieurs, سمعونا عفاك التصفيقات. شكر عطاونا جزيل. تشجيعات. ما سمعنا والو، تستاهل كثر. خليكم بلا تصاور تستاهل كثر. يلا تستاهل كثر. واو. سي توب. Thank you very much, Jaylich. شكرا. Merci, Jean الله Curtis. يخليكم تقدروا تجلسوا. Merci, Monsieur Philippe. Merci, Antoine. شكرا بزاف. شكرا لكم على الحضور المتميز. شكرا لكم جميع. الله يخليكم نجلسوا. غنبغي نقول واحد جوج الاشياء. الشيء الاول وهو ما نقدوش نديروا تصاور بزاف هذه 3 ايام، هما معنا قدموا لنا بزاف د الحوايج، داروا لي ديبلاسمون ومازال واقفين معنا، نحاولوا عليهم شويه من التصاور. الله يخليكم. إذا كما قال الأخ باش سعد، يقدروا حتى هما يرتاحوا شويه. هذا طلب منهم شخصيا، لأن حتى حنا عاد عرفناها، طلبوها منا شخصيا. فعلا هادو 3 ايام هما في المغرب قدموا يعني الشيء الكثير، ومن حقهم حتى هما يستراحوا. يعني ما كرهناش كون خدينا صور معهم، ولكن الطلب ديالهم هذا ما نقدروش نرفضوه. فتعاونوا معنا وتقبلوا هذه المسألة، لأن الحمد لله شفت الإخوان كلهم خداو صور، كلهم فيديوهات،
ممكن تقاسموها كذلك مع الناس اللي ما تمكنوش باش يدخلوا لهذه القاعه. هذا هو العمل اللي تنخدموا عليه الجميع. ما كرهتش كل واحد منكم اليوم بالكلام اللي قالته جيليتش، بالكلام يعني المعقول اللي غادي يساعدكم في تكوين والمساعده على تكوين المجموعه ديالكم. هاد الصور تكون اليوم في جميع يعني المواقع الاجتماعيه باش يستافدوا منها اشخاص، باش نبارطاجيو مع ناس اخرين اللي ما قدروش يحضروا معنا القاعه. نسبا سعد؟ نعم، اذا ننتظروا واحد الخمسة حتى 10 دقائق لان مازال موجد لكم واحد المفاجاه. ولكن قبل هذا الشيء نبغي نقول واحد الشيء مهم بزاف. فاستمعنا لكثر من ساعه ديال المكانه، تقاسمات معنا الحياه ديالها، كيفاش نجحات، كيفاش حققت النجاح، بزاف الاشياء. حاولت ندور واحد الدوره في لاصال، لقيت 3 ديال النواع ديال الناس متواجدين معنا. كاين الناس اللي تياخذوا لي فيديو مزيان، كاين الناس اللي تينوتيو، وكاين الناس اللي تيسمعوا. فالناس اللي تياخذوا لي فيديو مزيان، الناس اللي تينوتيو تبارك الله عليكم، حيت هذيك احسن حاجه اللي تينوتي. تجربه بينات، تتبقاو في لاكسيون، تتبقاو متبعين، تتبقاو عارفين شنو كاين، غاديين مع شنو كاين. والناس اللي كانوا هيكاسين تيتفرجوا ما تاخذوهاش مني قلت صواب، ولكن الا كنتيو تجيو باش تفرجوا ما تجيوش لي فورماسيون، ما تجيوش لا فورماسيون بلا ما تجيبوا داك الورقه والستيلو ديالكم فينا تنوطيو باش تجيبوا داك الكنز. هذاك هو الكنز اللي تندويو عليه. نزيدكم حكايه اخرى. البارح وحنا في القاعه ديال بالاس موغادور اتصل بيا انيماتور في ليكوليس، قال لي مصطفى بغيت نقول لك واحد الشيء اللي هو جد مهم اللي تكلمت عليه جايين منه هذا الشيء. قال لي كنت جاي من الرباط لمراكش في السياره ديالي، سمع الموسيقى، سمع يعني الفرحه، وشاف الفرحه وشاف ذاك التمازج بيني وبين لي داونلاين ديالهم اللي جايبوا معايا في السياره، فحب يعرف شنو هو السر. فكتبت ليه التليفون ديالي في الزاجه وحنا غاديين اون باراليل. اتصل بيا وحضروا معاه في القاعه اليوم البارح، حضر معاه في القاعه في بالاس موغادور، قال لي راه هو معايا وغادي ندير ليه ان شاء الله لو باريناج اوجوردي. خصكم تعرفوا واحد المساله اساسيه، لو ديفلوبمون ديال لو ريزو ماروكان راه غادي بواحد الوتيره كبيره بزاف، وتنشكركم لان هذه المسائل شفتها في جميع المدن والاقاليم المغربيه. الحمد لله هذا التعاون. خصنا نعرفوا بالقيمه الشخص الانسان، سواء كان يعني من اي فئه، القيمه ديال الانسان المغربي، فهو تيتقبل الفكره وتيعطي وقت. اذا شنو بقى لينا حنا؟ واش حنا قادين نعطيوه الوقت لذاك الشخص لانه محتاج لينا؟ مدوا يديكم للناس لانهم محتاجين لكم، مدوا يديكم للناس لان محتاجين لكم. 40 مليون مغربي تتسناكم. استغلوا هذا الوقت، استغلوا هاد ليماج دو كاليتي ديال فورفر، نحافظوا على هاد ليماج دو كاليتي ونحافظوا على هاد التواصل ان شاء الله. وغادي نشوفوا ان شاء الله المغرب في الصفوف الاولى حتى نوليو حنا ان شاء الله قادين. وهذه هي الفكره، اننا نستقبلوا دي ليدر كبار في العالم ونديروا دي جلوبال غالي هنا في المغرب ان شاء الله، وهذا هو الهدف ديالنا كاملين ان شاء الله. اذا تنطلبوا منكم تعاونوا معنا في هذا المجال. تكلمتي على 40 مليون مغربي، ولكن انا نقول لهم الكره الارضيه فيها 7 ديال المليار ديال الناس. 7 المليار. جيليتش عندها البيزنس ديالها في اكثر من 45 بلاد. 45 بلاد قدات ديفلوبي فيه لي زيكيب ديالها. اي واحد هنا يقدر يدير لا ميم شوز. فورفر متواجده في اكثر من 160 بلاد. تخيلوا معايا 160 بلاد فيما مشيتي وكاين سياج فورفر. يمكن لكم تكون عندكم لافير ديالكم، يمكن لكم تكونوا المقاوله ديالكم. 7 المليار، عرفتي 7 المليار الا دخلت انا منهم هي شي 2000 الناس راه صافي. دخلات مليون، عندها ليكيب ديالها فيها اكثر من مليون ديال الناس. علاش؟ لانها تاقت في لافير، عرفات شنو هي فورفر، كانت عندها واحد لا فيزيون. والشيء المهم وهي كلمه لا، ما بالنسبه لي لهاش لا، ما كاينش شي حاجه سميتها لا. لا اليوم واخا، ولكن غدا هذاك لا تبدل، وهي كانت على يقين انها تبدل وبدلاتها، وقالت لنا كيفاش بدلاتها مع الناس ديالها، وداروا ماناجر وداروا اكثر من ماناجر. اليوم جا عندنا شي واحد معاها اللي يقدم لنا شي حاجات كبار، هو اللي دار لكم هادشي اللي تشوفوه هنايا. بغى اي واحد يتبع معاه الشيء اللي كنت عليه، خذوا دي نوت، خذوا دي نوت، خذوا دي نوت، دونوا اي حاجه، استافدوا او ماكسيموم. ايزون في ديبلاسمون بور نو، بور فو، جاو يتقاسموا معاكم كيفاش نجحوا، كيفاش حققوا النجاحات، شنو يمكن لهم يديروا، وكيفاش نتوما يمكن لكم تنجحوا. تيعطيوكم طريق. واش كاين شي واحد يعطيك الطريق يقول لك ها منين تنجح، ها منين تمشي؟ يعطاوكم كل شيء. اليوم غادي نوقفوا كاملين، الله يخليكم.
ونصفقوا كاملين على من اسعد ماركيز ليش واو ويلكم كاملين صفوا عفاك كاملين كونوا في مستوى الحدث شكرا Thank you. I'm going to come down off the stage just because it's easier for you to see me then. غادي نهود من المنصه باش نحس براسي قريب لكم. Just before I start, I understand that some of you would have been here yesterday and seen part of the very first part of this presentation. قبل ما نبدا عارف بان كاين شي وحدين فيكم ديجا حضروا البارح وشافوا واحد جزء من هذا العرض اللي غندير دابا. But please just bear with me whilst I recap for those who weren't here yesterday so they understand the full story. اذا حاولوا انه يعني بالنسبه للناس الجداد يعني خليهم انهم يتبعوا العرض يعني كامل لان ربما تكونوا عارفين شي حاجه منه قبل. When I was a little boy, a wise lady, my mum, taught me the power of goal setting. اول فاش كنت صغير الوالده ديالي تحدثت لي على العالم يعني ديالنا. She taught me that to continually grow and to continually succeed, we need to have a series of goals. باش نطور باش نواصل التطور ديالي باش ننجح خاصني اولا يكون عندي واحد العدد ديال الاهداف. Because in life and our businesses, we're either growing or we're dying. كتعرفوا بان المقاولات العالم ديالنا يا اما تطور يا اما كتموت. And it's those goals that will enable us to continue to grow. واهداف في الحقيقه هي اللي كتساعدنا باش اننا نكملوا ونوصلوا النمو. And goal setting is a skill, and it's an art that we can all master for the benefit of our future success. تعرفون بان تحديد الاهداف هي مهاره وهي من بين الاشياء اللي كتجعلنا ننجحوا. And sadly, it's one in the traditional working world that's very seldom taught. للاسف يعني في الطريقه التقليديه للعمل ما كيتمش تحديد الاهداف. Or if it is taught, it's not for our benefit. إلا كان هذا الأمر هذا فطبعا لا يفيد بتاتا. The goals that we work towards in our jobs for our bosses are for their benefit. طبعا ملي كنحدوا أهداف فحنا والرؤساء ديالنا كنبينوا شنو هما الأمور اللي ممكن نربحوا من بعد. Because when did you ever have a boss who asked you, what do you want to achieve? Where do you want to be in a year or 2 years' time? لأن إلا سولك الرئيس ديالك في العمل وقال لك شنو هو الهدف ديالك فين بلاصة بغيتي توصل بعد عام أو عامين. Because they're not interested in what you want, only what they can get what they want from you. طبعا هما الرؤساء ديالك ماشي مهتمين اش بغيتي انت وإنما اش بغاو هما منك انك تحققوا لهم. And yet in Forever, the goals that we set are for our own benefit. وفوريفر الأهداف اللي نفكروا فيها فهي للفائدة ديالنا احنا شخصيا. So with that in mind, my story to being here today and my succession of goals started 3.5 years ago. إذن أنا عاود لكم القصة ديالي والأهداف اللي بديت في التحقيق ديالها بدات تقريبا 3 سنين ونص قبل هذا التاريخ. And whilst today I'm here as a global fit ambassador with Forever. Global Fit is there. Yeah. إذن كنت أنا مع المسابقة ديال Global Fit لفائدة Forever. There was a time when my wife said I was more like the global fat ambassador. واحد الوقت كانت ممكن مرتي ترشحني باش نكون سفير ديال الغلاط ماشي ديال اللي مقادين. But I set myself a goal to transform my physique. It was one goal. إذن بالنسبة لي أنا حددت هدف ديالي هو أن الفيزيك ديالي الجسم ديالي أنه يتغير ما يبقاش كما كان.
With a plan, with a vision, and with action, I achieved that goal. طبعا بمخطط بهدف بواحد النظره استطعت انني نحقق هذا الهدف. I not only transformed my physique, but I changed my entire life with that one goal. اذا حققت واحد الهدف اللي غير حياتي كلها. But as I drew towards the end of that goal, I asked myself, what's next? ولكن وانا كنقترب من تحقيق الهدف الرئيسي ديالي كنت دائما كنقول ومن بعد. Because as I said, we're either growing or we're dying, and without a goal after the goal, I would start to go backwards. لان كما قلت لكم يا اما تبقى كتنمو او غادي تموت. داك الشيء علاش من بعد تحقيق الهدف الاول فكرت اشنو هو اللي غيجي من بعد. And so I set myself a series of goals with a focus on cycling and climbing mountains. اذا وحددت راسي واحد العدد ديال الاهداف اللي عندها علاقه بالسايكلينغ بالبيكالا وبتسلق الجبال. And the key to these goals was that they were progressional. They were always just a little bit out of my reach. وكما قلت الاهم في هذه الاهداف هو انها دائما تصاعديه، دائما كنحاول انني نوصل شي حاجه اللي ما كنتش قادر نوصل لها. Because if we set a goal that's far too high, we're going to fail to reach it and we're going to become disillusioned that we can't do it. لانه الا حددتي واحد الهدف بعيد بزاف عليك ما حددتيش شي اهداف مرحليه غادي تفشل وغتلقى راسك انك ما وصلتيش داك الهدف. And equally, if we set a goal that's too low, we'll always achieve it without ever having to grow or develop our skills. وعلى العكس من ذلك الا حددتي شي هدف اللي قريب وسهل فانت ما غتبذلش مجهود وما غاديش يساعدك على انك تحقق اهداف اصعب. So we need to set goals that force us to stretch a little bit to get out of our comfort zone, because nothing is out of reach unless we don't stretch for it. اذا لذلك خص تحديد الاهداف يكون بشي حاجه اللي انك تطلب منك واحد المجهود واش كتجبد باش توصل لواحد الحاجه تما فاش كتعرف المجهود اللي بذلتي. And it was interesting because whilst my focus was on cycling and mountain climbing, what I'd done with my body transformation, some of the skills were transferable. اذا لاحظت بانه ملي حددت الاهداف ديالي في الدراجات وتسلق الجبال لاحظت بان داك الشيء اللي ربحت في التغيير البدني اللي تغيرته نفعني في الاهداف المستقبليه ديالي. And it's exactly the same when we first look at Forever, we first join Forever. اذا وهذا الشيء اللي هذا هو الامر اللي كنفهموه الوقت فاش كنلتحقوا بفوريفر. We all have certain skills from our life and work experiences that are transferable to building a successful Forever business. كلنا عندنا مهارات دي كومبيتونس اللي جبناهم من الحياه ديالنا ومن الاعمال ديالنا اللي كنديروهم اللي ممكن ترانسفيرهم ممكن نقلوهم للعمل ديالنا مع فوريفر. But we must be open-minded and willing to learn new skills to help us move forward. ولكن الشرط اللي خصو يكون هو الانسان يكون متفتح الدماغ ويكون قابل بانه يتعلم امور اخرى. So what I'd like to do today is to take you on a journey. اليوم غادي نحكي لكم واحد القصه اللي غتعيشوها معايا. In fact, I'd like to take you on two journeys. حقا هما جوج قصص اللي غادي تكونفيرجيو فير واحد The first is this, the washing line. اول حاجه هما هاد لي جرافيك اللي قدامكم. My greatest goal yet. هو اكبر هدف عندي في حياتي. The success I'd had in achieving my previous goals النجاح اللي تلقيته في تنفيذ او في تحقيق الاهداف ديالي السابقه had given me the belief that I could take on something so monumental اعطاني الاعتقاد والراسخ بانه ممكن نحقق شي حاجه كبار من داكشي اللي حققت. that fewer than 70 people in the entire world had achieved that goal. واقل من 70 واحد في العالم كله حققوا هذا الهدف هذا. I would cycle the 3 Grand Tours, the Giro d'Italia, the Tour de France and the Vuelta a España. غادي نشارك في 3 من الملتقيات الكبيره ديال الدراجه، جيرو ديال الطليان، تور دو فرانس and the third one Vuelta a España. لا فويلتا الدور ديال اسبانيا او طواف اسبانيا. I would ride the exact same route as the professional racers, just one day in front of them.
غادي ندير نفس المسار اللي غيديروه المحترفين ديال هاد الطوافات، ولكن انا غنديرو نهار قبل منهم. To give you an idea, from that end of the room to that end of the room, and there's more because it was too many to fit on, باش نعطيكم فكره، كل هاد لي جرافيك اللي كتشوفوا من هاد القنت حتى لهاد القنت، وعندنا شي وحدين اخرين ما لقيناش فين نعلقوهم، equates to 11,000 kilometers of cycling. دونك له علاقه ب 11000 كيلومتر ديال الدراجه. Only 39 professional cyclists in the history of the sport have finished all three in the same year. فقط 39 واحد من الدراجين المعروفين استطاعوا انهم يكملوا 3 طوافات في نفس السنه. The second journey I'd like to take you on, and maybe that's more important for people in this room today, is a journey with Forever. القصه الاخرى اللي غنعاود لكم هو قصتي مع فورفر. A journey with a company that can help you achieve everything you want in life and so much more. هي شركه اللي ممكن تعاونكم تحققوا جميع الاهداف ديالكم في الحياه، بل اكثر من ذلك. So long as Jane said you're prepared to have a strategy and a work ethic. اذا كما قلت لكم جين، خدموا على الاستراتيجيه وعلى المخططات ديالكم. And couple that with ambitious goals. وهذا الشيء كله وضعوا له واحد الاطار وهو الطموح في تحقيق الاهداف. I remember the moment when I sat down and I wrote the goal down on a piece of paper that I would cycle all 3 grand tours. كنتذكر النهار الاول اللي جلست وبديت كنخطط كيفاش انني نحقق الهدف ديالي باش نطوف الطوافات ال3 في سنه واحده. And as I wrote it, I stopped halfway through and I thought to myself, can I really do this? الوقت فاش كنت كنوضع المخطط ديالي، اول الخططات اللي كنت كنوضع، وقفت في منتصف الطريق وقلت واش ممكن نحقق هالشيء او لا. A little voice in my head said, you've failed before on some of your cycling challenges. وجاني واحد الصوت في دماغي اللي كيقول لي الا وقفتي يعني انك راه ديجا راك فشلتي في هذا المشروع ديال الدراجات ديالك. I worried what would happen if I tried in this and I failed. لانه بديت كنتسائل اشنا هو اللي غيحصل الا فشلت في هذا المشروع ديالك. But I said to myself, I have to do this, and I committed to the goal. ولكن في الاخير قررت انني هذا الشيء نعمله ونلتزم بالهدف ديالي. And they're the same fears and doubts that we have when we first look at Forever. وكتعرف بانه هذا الشيء ممكن يحصل لك ايضا في الوقت فاش غتبغي تونجاجا مع فوريفر، كيحصل لك هاد التساؤلات. When we're faced with change, we question our ability because we get stuck in our comfort zone of what's easy. كتعرفوا الناس بانه الوقت فاش يكون شي تغيير في حياتك دائما كيكون واحد ريتيسونس، واحد التردد، ولكن هذا طبعا عنده علاقه بالتغيير اللي غتعرفوا حياتك. And I believe the 2 biggest hurdles to us embracing change and working towards a better future وطبعا كنبقاو نفكروا في العوائق، يعني اكثر من الاف العوائق اللي ممكن نلقاوها في حياتنا باتجاه تحقيق هذا الهدف. are limiting beliefs and fear. كتعرفوا بان من بين العوائق هو بعض الافكار المسبقه والخوف. Our own limiting beliefs. We question what can we achieve based on what we've already achieved or not achieved. من بين الامور اللي كتعيقنا ايضا هو ملي كنبداو نفكروا واش ممكن ننجح اعتمادا على الماضي ديالي، داكشي اللي نجحت فيه، وبالاخص كنفكر داكشي اللي فشلت فيه اكثر. Other people's limiting beliefs. People tell us that we can't do something based on what they believe of their own ability. حتى المحيط ديالنا حتى هو كيبدا ينقل لك الفشل ديالو، تيقول لك انا راه فشلت في هذه، اذا حتى انت راه غادي تفشل. How many people here, when they were first looking at Forever or since they've joined, have had a friend or a family member say, it won't work, you can't do انا this? غادي نسولكم شحال منكم الوقت فاش بغيتوا تبداو مع فوريفر شي حد قال لكم لا هادشي راه ما غينجحش وحاول انه يثبتكم؟ شحال منكم دار هكا؟ Okay, pretty much everyone. بزاف ديال الناس، بزاف منكم. And if we're not careful, we listen to those people. وإلا ما كناش حق ردين البال تقدر تسمع لهذوك الاشخاص اللي غيثبطوا العزائم ديالك Instead of believing in our own ability. في حقا خصنا نثيقوا في القدرات ديالنا.
And then the fear of what happens if we fail. ثم رجعوا لمساله الخوف. دائما كنخافوا واش غادي يوقع الا ما نجحناش. The fear of what people will think of us for doing something different. ايضا كنخافوا اش غيفكروا فينا الناس، كيفاش الناس غيبداو يفكروا فينا من بعد. The fear of having to change. الخوف ايضا من ضروره التغيير. And yet, I think the greatest fear is thinking, what will life look like in 10, 20 years if I don't change? والخوف الكبير اللي كيكون عندنا هو كيفاش غتكون حياتي من بعد 10 20 سنه الا ما غيرتش راسي. When we know exactly what it is that we want to achieve within forever, within our lives, كتعرفوا بانه الحاجه المهمه في التعامل ديالك مع فوريفر هو انك تغير حياتك. it doesn't matter what anybody else thinks. وما خصكمش تفكروا في داك الشيء كيفكروا فيه الناس اخرين والمحيط ديالكم. The only thing that matters is what we believe of our own ability to achieve great success. المهم هو انا واش تايق في القدرات ديالي، واش عندي امكانيه انني نوصل لهذاك النجاح. And so here we are, the new FBO. We've taken the leap of faith. We've embraced change. We're starting our journey. اذا هنا كموزع جديد نيو موزع يعني اف بي او جديد، اشنو هما الافاق اللي كتفتح قدامي؟ And the amateur cyclists trying to create history. وهذا الدراج اللي هو هاوي كيفاش غادي يحقق واحد الرقم قياسي تاريخي. My goal was to cycle the 3 Grand Tours. اذا هدفي انا كهاوي للدراجه هو انني نشارك في 3 ديال الطوافات المعروفين عالميا. So let's now attach some goals from a forever point of view to each of those 3 races. اذا انتوما ايضا كفوريفر خصكم تحدوا اهدافكم، واحده من الاهداف اللي حددت انا في حياتي. The first, this one up here, الهدف الاول اللي كيبدا من هنا. The Giro d'Italia will represent the goal of manager. طواف ايطاليا غادي يمثل الهدف ديال ماناجر. The second one, the Tour de France, الهدف الثاني غادي يمثل طواف فرنسا. will represent the goal of senior manager. واللي غيكون فيه سينيور ماناجر. And then the final one, the Vuelta a España, will represent the goal of chairman's bonus level 1. وغتوصل المرحله الثالثه والاخيره اللي هو طواف اسبانيا واللي غادي يمثل Chairman's bonus level 1. المستوى الاول ديال الماناجر. Now, chairman's bonus. كتعرفوها كلكم. The big check. اذا وصلوا ليها. And for a new FBO, they might seem like scary goals, اذا بالنسبه للاف بي او جديد ما خصوش يخاف من هذه الاهداف هذه. but they're progressional. We're not focusing on the end, we're focusing on the start. علاش؟ لان كما قلت لكم هي مرحليه تصاعديه، ما كنفكروش مباشره في الهدف الكبير وانما كنمشيو بهدف. But before I can even think about starting the Giro d'Italia, وقبل ما نبدا باش نفكر في طواف ايطاليا or that we can focus on becoming a manager, حنا كنفكروا باش نكونوا ماناجر، we have to go through the preparation phase. خاصنا ندوزو من مرحلات اللي كتسمى مرحله الاعداد، الاستعداد. We have to prepare ourselves for success. كنوجدوا راسنا للنجاح. For me, on my journey, that was a 6-month intense training program. بالنسبه للرحله ديالي انا في الدراجه، هذه المرحله هي استعداد لمده 6 أشهر. It meant getting up at 5 o'clock every morning to cycle. هذا الشيء كيعني خصني نفيق على 5 الصباح كل نهار باش نترينا على الدراجه. It meant changing my nutritional plan. وغادي نبدل ايضا حتى من الحميه الغذائيه ديالي. Because as great as my body transformation was, it wasn't what I needed to cycle. لان الحاجيات ديال الجسم ديالي ماشي نفس الحاجيات اللي غتكون عندي وانا كنتدرب على الدراجه. And I committed to doing those activities every single day. والتزمت بيني وبين نفسي على ان هذه الانشطه كلها غنديرها كل يوم. So how does the new FBO prepare? How do they lay the foundations for their success? اذا بالنسبه للاف بي او كيفاش يوجد لهذا النجاح؟
The very first thing that we must do centers around the products. اولا اللي خصنا نديرو في دماغنا هو المنتوج. Because we're a recommendation business with a product that we need to educate people about. لانه هذا المنتوج ماشي غير كنبيعوه، خصنا نشرحوه للناس ونعرفوا المزايا ديالو ونديروا ليه واحد النوع ديال الترويج قبل ما نبيعوه. And it's not about just using the products when we buy the first set of products. ماشي فقط كيفاش ذاك المنتوج شريت كيفاش نعاود نبيعه، لا. It's about using them over and over again. هو الدوام هو المهم في هذه العمليه، كاين واحد النوع ديال الدوام في التعامل مع المنتوج. Because whilst we're in a business that can give us an incredible lifestyle and an incredible wealth, تعرفوا بان هذا العمل ممكن تنخرطوا فيه يبقى نجيب لكم واحد الغنى كبير، واحد التغيير كبير في حياتكم العمليه. if we don't have our health, we don't have anything. الا ما كانش عندنا يعني القوه لذاك الشيء غادي يمكنش انا نكملوا فيه. And we have world-leading products. هو عندنا فعلا منتوجات يعني رائده على المستوى العالمي. So we need to use them to be able to recommend them with conviction, to have personal stories, because that's what people buy into. اذا وانا كنروج لهذا المنتوج خص يكون انا شخصيا مقتنع به ومقتنع بالاهميه ديالو باش نقنع به الاخرين. So once we've started to master the products, we need to then learn some more skills. من بعد ما كنكون مقتنع ومتحكم بجميع المزايا ديال المنتوجات خاصني نكتسب مهارات اضافيه. For example, every single skill that Jane's already gone through now about a retail strategy and a marketing strategy. مثلا هذه المهارات اللي تحدثت عليهم جين وهي كتحدث على الريتيل، على التقسيط وعلى استراتيجيه التسويق. We need to become comfortable with speaking to people about the business opportunity. بين المهارات خاصنا تكون عندنا سهل الاتصال بالاشخاص وكيفاش نشرح لهم بعض الامور بشكل سلس. We need to be comfortable doing a one-to-one, sharing more information. ايضا خاص يكون عندنا واحد السهوله في الالتقاء شخصيا بالناس ونتبادلوا معهم المعلومات. We need to learn how to do a business presentation and how to bring people into our team and recruit. بين المهارات ايضا تكون عندي قابليه انه نقدم عرض قدام الناس ويكون عرض مفهوم وسهل. And all of these skills combined make us professional network marketers. وهالمهارات كلها ملي كنجمعوها غتجعل منا مسوق محترف. And the key to remember is as we learn these skills and lay the foundations for future success, اذا اللي خصنا نعرفه هو انه وحنا كنبنيو هذه المهارات وحنا كنوضعوا الاسس ديال النجاح ديالنا. a lot of it's done without any recognition. We have to put the hard work in now to get the recognition and success further along the line. فالاعتراف ما كيجيش من الدقه الاولى، الاعتراف في هذا العمل ديالنا ما غيجي الا من بعد ما نبنيو واحد المهارات ونبنيو واحد النجاح. And so what happens is, with my training, the further into it I got, the greater my belief, the greater my fitness, the greater my confidence that I could take on the Giro d'Italia. اذا باش يكون واحد النوع ديال التوازي بين العمل ديالي في فورفر والعمل ديالو هو في الدراجه، فدائما الثقه في القدرات كتخليه انه دائما تيزيد للقدام ما يحاولش يرجع للور. As we learn the skills and become professional network marketers, working with our mentors and starting to develop a small team, وحنا كما بدينا وكنلقاو راسنا نخدموا في واحد فريق عمل وعندنا رئيس، اذا خاص دائما الوعي بهذه طريقه العمل ديال العمل ضمن الفريق. a team of FBOs and also a retail customer base, we grow our confidence and we become a supervisor. اذا فريق ديال اف بي او كيتعاملوا مع المقسطين، كيتعاملوا مع الرؤساء ديالهم، اذا دائما كنلقاو راسنا في ضمن فريق. And what happens with that is we're ready. We've done our preparation. We've learned the basic skills to start our journey. اذا من بعد ما استعدينا، من بعد ما اكتسبنا المهارات باش نقوموا بالرحله ديالنا. For the new FBO, the end goal that we're working towards here is chairman's bonus. بالنسبه للاف بي او الهدف الاخير ديالو هو chairman's bonus. For me, it was to reach Milan. بالنسبه لي الهدف الاول المرحلي هو انني نوصل للنقطه الاخيره ديال الطواف اللي هي ميلانو. But as I arrived to the start line all the way over here, it was impossible to imagine cycling 3,600 kilometers in 21 days.
اذا ملي وصلت لتما بدا كيبان لي بانه صعيب جدا بل مستحيل انني نكمل 3600 كيلومتر في 21 يوم. So what I did is I forgot about all of that and I focused on that, which is this here. اذا عوض ما نبدا نفكر في الاهداف الكبرى والالاف الكيلومترات اللي غادي نقطعهم، ركزت التفكير ديالي على الهدف الاول، اي كيفاش نقطع المسافه الاولى ديال الطواف. Stage 1, 206 kilometers. المرحله الاولى 206 كيلومتر. And even that seemed too big at the time. هذيك الساعه حتى هذيك 206 كيلومتر كانت كتبان لي كثيره بزاف. So I looked and thought I can make 50 kilometers. اذا ركزت الهدف ديالي على 50 كيلومتر الاولى. And as I did that, I said I can make another 50 kilometers وملي قررت نكمل 50 كيلومتر قلت ممكن نزيد 50 كيلومتر اخرى. and another 50 and another 50 ثم 50 اخرى ثم 50 اخرى. until suddenly I'd done the first stage. وفي الاخير لقيت راسي كملت المرحله الاولى. And that's so that's what I did. I broke the goal down and I focused on one day, one block of 50 kilometers at a time. اذا الهدف ديالي حاولت نقسمه وبديت بالتركيز على كل قسم اشنو اللي ممكن ندير في كل يوم. And it's the same when we're a new FBO and we've become a supervisor. We have نفس الشيء كما كتشوفوا الرحله ديالك من FBO باش تولي ماناجر. To become a manager, we know that we have to do 120 case credits over 2 consecutive months. باش تكون ماناجر خاصك دير Case credits. 120 كيس كريديت سي باش توصل من FBO الماناجر في الشهرين الاولين. But again, that's a big focus, too much to think about in one go. وهذا طبعا هدف كبير غادي يجينا شويه صعيب باش نفكروا فيه في المنطقه الاولى. So we work backwards. We know where we want to be and we know where we are right now. اذا نحاولوا نشوفوا اشنا هي المسافه او الرحله اللي خصنا نقطعها. So we say to ourselves, what do I need to do this month? What do I need to do this week? What do I need to do today to move me towards becoming a manager in 2 months' time? كتعرف بان عندك واحد المسافه غتقطعها، خاصك تقسم الاهداف ديالك، اشنو خصني ندير هذا الشهر او خصني ندير هذا الاسبوع او واش خصني ندير اليوم باش نقطع واحد شويه في المسافه. We might need to start speaking to more people. So instead of 2 or 3 people a day, we need to start speaking to 5 people a day. بعد ونبدا نقوي في الاهداف ديالي، نقول عوض ما نكتفي بشخص او شخصين في النهار غنتكلم مع 5 الاشخاص في النهار. We might need to start retailing more products, using more products. ونستعمل ايضا استراتيجيه ديال اللي سمعنا عليها قبله هو التقسيط، اننا نبدا نبيع المنتوجات بشكل مباشر. But by knowing what we have to do on a daily basis, that's all we have to focus on, the daily activity. إذا الهدف نقسمه ونبدا نركز على الأهداف اليومية، كل نهار أشنو هو الهدف ديالو. A grand tour is 23 days long, 21 days of cycling and 2 rest days. تعرفون بأن الطوافات الكبرى بحال ديال فرنسا والطاليان وإسبانيا كتكون في 23 يوم، 21 يوم ديال المسابقات وفيهم يومين ديال الاستراحة. It's 3,600 kilometers long, which equates to an average of 170 kilometers a day. المجموع ديال الطواف 3600 كيلومتر، كل مرحلة فيها معدل ديال 170 كيلومتر. Some days it will be more, some days it will be less. طبعا المراحل ما كيكونوش بحال مرة أكثر من 170 مرة أقل من 170. Some days the sun shines, some days it rains. الحالة الجوية كتغير، يوم كتكون فيه الشتاء، يوم كتكون فيه الشمس. Some days I have a lot of energy, some days I have very little. حتى الحالة ديالي أنا كنكون نهار في الفورما، نهار ماشي في الفورما. But one thing remains consistent. ولكن المهم هو نداوموا على واحد المستوى معدل. If I don't get on my bike, no matter how I feel, no matter what the weather is, إلا ما نطش من السرير ديالي وحاولت أنني نخدم مهما كانت الظروف and I don't start pedaling, the goal is over. وما بديتش نبدا نبيدالي في ديك البيكالا ديالي، غنعرف بأن الهدف ديالي انتهى 100%. And our journey in forever to manager is exactly the same. والرحلة ديالي باش نولي ماناجر في فورفر
نفس الشيء الا ما نتش النهار وقلت راه خصني نقطع واحد المسافات اللي ديال هذا اليوم غادي نفشل. There will be days where we don't want to go out and do a product launch, طبعا كاين بعض الايام اللي ما كتبغيش كاع تخدم، ما كتبغيش كاع تخرج من الدار، that we don't want to pick up the phone and speak to people. كتكون ما فيك كاع الكانه انك تهز التليفون وتتصل مع حتى شي واحد. Equally, there will be days where we can't wait to go and meet with a new team member full of excitement. وحتى كاين بعض الايام اللي ما نقدرش نمشي حتى نتلاقى مع ليكيب ديال العمل ديالي باش نقدموا شي منتوج. But as with a grand tour, the focus and the key to building a business to reaching manager is consistent daily activity. اذا المهم في الامر باش نوصل للهدف ديالي كمانجر بحال في الدراجه، وانه كل نهار خاصني نقطع المسافه المطلوبه. Because our success is reliant on lots of small actions repeated over and over again, as opposed to one or two big actions. وكما كتعرفوا بان النجاح الكبير هو بمثابه نجاحات صغيره كنحققوها على مستوى صغير وغادي وتيكبر. And I learned that the hard way. وعرفت بان كاين مرحله اصعب من المرحله الاولى. Stage 16 of the Giro d'Italia was the start of the final week. اليوم 16 او الدوره 16 ديال طواف ايطاليا كنبداو في الاسبوع الاخير من الطواف. A week which would see me cycle 1,100 kilometers. هو اسبوع اللي خصنا نضربوا فيه 1300 كيلومتر. And cycling 22,000 meters up mountains. وغادي نضربوا واحد المساحه كبيره اللي كلها تسلق للجبال. Or to put that into context, maybe cycling up Jebel Tubkal 6 times. كاين بعض الجبال اللي يعني بعض المراحل اللي كتضرب فيها جبل توبقال 6 المرات. And I focused entirely on the first day of the final week, which was 220 kilometers with 5,000 meters of climbing. اذا هاد المرحله الاخيره اللي فيها 6 ايام بديت كنفكر فيها بايام ايضا. اليوم الاول اللي فيه 200 كيلومتر وفيه واحد التسلق كبير للجبل. I told myself if I could just get through this one day, the rest will be easy. I'll make it to Milan. قنعت راسي قلت الا دزت هذا النهار هذا فالطريق لميلان ولات سهله. And 11 hours later, when I finished the end of the stage, I was physically and mentally exhausted. في اخر المرحله كنت فريمون عيان نفسيا وبدنيا. My body ached, and the last thing I could think of was making it back onto the bike the next day. بالنسبه ليا كان الجسم ديالي تيلمون عيان وانا فكرت في اليوم الموالي ما غاديش ندير مرحله اخرى. And in that moment, I actually thought I wasn't going to make it. وفي هذاك الوقت فعلا كنت قالت مع راسي محال باش غنكمل هذا الطواف. But then I spoke to that wise lady again. واتصلت بالسيده المستشاره ديالي. And she reminded me that all I had to do was focus on the next stage. Forget about Milan, you just have to focus on today. وقالت لي باش تغلب على هاد الشكوك اللي عندك فكر فقط في المرحله المواليه، ما تفكرش في الوصول ديالك لميلانو. And it's the same in forever, that we're not on this journey on our own. ونفس الشيء بالنسبه لفوريفر، فانت في هذه الرحله ماشي بوحدك وانما معك ناس اخرين. We have mentors, we have sponsors, we have people who can help keep us on track when we might lose focus. عندنا مشرفين، عندنا مراقبين، عندنا مستشارين اللي غادي يعاونوك الوقت فاش تبدا تشك في القدرات ديالك. And by following their advice and their actions, we will make it to where we want to go. وإلا سمعتي الاستشاره ديالهم والتوجيهات اللي كيعطيوك غادي تتغلب على هذه المشاكل. And so the first goal was achieved. I made it to Milan, and I had a huge amount of belief and confidence that I could keep moving forward. ملي وصلت لميلانو ساليت الجيرو ديال الطليان بدا كيبان لي بان الاهداف الاخرى حتى هي ممكن تحقق. And we make it to manager. وبالنسبه لفوريفر وليت مانجر. And when we become a manager, we start to believe. We start to think, actually, senior manager, chairman's bonus, all of the things we're taught that we can have, we start to believe we can achieve them. هذيك الساعه ملي كتوصل للهدف ديال المانجر كيبدا يبان لك الاهداف الاخرى وكتقتنع بانك سهل تحقق اهداف المواليه، يعني السينيور مانجر
ولا تشيرمانز بونس، كلها اهداف متاحه. So we move to the next phase, to senior manager and the Tour de France. اذا دزنا للمرحله الثانيه او الهدف الكبير الثاني واللي كيوازي طواف فرنسا وهو السينيور مانجر. To become a senior manager, we have to help two people become manager. اذا باش تكون سينيور مانجر خصك تعاون جوج ديال الناس باش يوليو مانجر. And what qualifies us to do that is our own experiences. We've already traveled the road that they want to travel. وهذا كيعاوننا فيه التجربه ديالنا حنا باش اللي ولينا مانجر كنجروا الاخرين الشخصين الاخرين باش يمروا من نفس التجربه باش يوصلوا للمانجر. We know the difficulties. We know what fears they have when they start their journey because we felt them the same. كنكونوا عارفين الصعوبات، كنعرفوا التخوفات، كنكونوا عارفين العراقيل لان احنا بنفسنا دزنا من نفس المسار. And so we can help guide them to success. داكشي علاش حنا كسينيور مانجر غادي نوجهوهم باش ينجحوا. And for me, the Tour de France was exactly the same because in Italy, we were a team of 5. بالنسبه لي طواف فرنسا كان نفس الشيء. حنا في الطواف ديال ايطاليا كنا ايكيب وفريق فيه 5 الاشخاص. And for the Tour de France, we had 2 new riders who would ride just that one race with us. وجاو معنا يعني التحقوا بنا في الطواف ديال فرنسا شخصين اخرين اللي غيديروا الطواف لاول مره. So I knew that through my own experiences, what they would be feeling, and I could help guide them to achieving their goals. وكنت عارف اشنا هما التخوفات ديالهم، اشنا هما الامور اللي غادي يبداو يفكروا فيها لانني دزت انا من نفس المرحله، داكشي علاش عاونتهم باش يمروا من هذيك المرحله. So on our second goal to become a senior manager, it's still about the daily activity. ونفس الشيء بالنسبه للمانجر، باش ملي كتحدد الهدف باش تولي السينيور مانجر دائما يوم بيوم. But it's now about coaching, mentoring, teaching. ولكن العمل ديالك الان غادي يختلف، غيولي فيه التعليم والاشراف والمرافقه ديال الجروب الاخر اللي معك. And it's about giving, because the more we give in this business, the more we get. والامر ايضا هو العطاء، مهما اعطيتي للناس فانت غادي تاخذ منهم. And it's interesting because along our journeys, no matter how much success we achieve, we always have moments of doubt. وطبعا في جميع المراحل مهما كان النجاح اللي حققناه في السابق دائما كيجينا واحد لحظه ديال الشك. Because our goals are always stretching us a little bit further than what we're capable of at the moment. علاش؟ لان دائما كنطلعوا لا بارير الفوق، دائما الاهداف ديالنا كيزيدوا وتيكبروا. And I think the really important thing to do is that whilst we're always moving forwards and we have a vision of where we want to be, المهم اللي نفكروا فيه في هذه المرحله هو انه ونحن نتقدم الى الامام خاص دائما تكون عندنا واحد الرؤيه للهدف الاسمى. is that sometimes we need to just stop for a moment and take a look at how far we've already come. هذه الرؤيه تقدر تكون في مثلا على سبيل المثال انك توقف واحد الوقت باش تشوف شحال ديال الطريق اللي ضربتي باش تعرف واش كتقدم فعلا او لا. And not only how far we've come, but how far we've developed as people, because as we go along this journey and forever, we develop into better people. وحنا كنعرفوا شحال ديال المسافه اللي قطعنا، كنعرفوا ايضا الى اي حد الفريق ديالنا حتى هو تاهل ولات عنده مهارات اكثر. And it's not always about the goals that we achieve, but the person we have to become in order to achieve them. نفكر عاوتاني في واحد القضيه اخرى، هو ان ماشي المهم هو الهدف اللي غنحقق، اشنو ولات شخصيتي انا وانا احقق ذلك الهدف، التغيير اللي عرفته الشخصيه ديالي. And the mountain that you can see and the road that you can see on this picture, I remember getting towards the top and contemplating that I couldn't keep going. هاد الطريق هذه اللي كتشوفوا الوقت فاش بديتها كانت كتخلع، ولكن فاش وقفت في الفوق وبان لي الطريق كلها اللي ضربت عطاتني واحد الشحنه اخرى باش نكمل. And then and I remember with 3 kilometers to go, I stopped and I turned round and I saw that. فعلا عند هاد البلاكه ديال 3 كيلومتر اللي بقات وقفت وشفت فعلا شحال ديال الطريق اللي ضربت. And I was amazed at how far I'd already come on my journey. وفعلا اندهشت من نفسي، قلت واش هادشي كله ضربته انا في نهار واحد. And that gave me the belief that I could go even further still.
وهذا اللي عطاني اليقين بانني ممكن ندير شي حاجه اكثر من هكا. And it's the same with our forever journeys. نفس الشيء بالنسبه لعملنا مع فورفر. No matter how far we've come already, we can always go so much further. داك الشيء اللي قطعتي غير شوف شحال قطعتي من البدايه حتى لدابا وغادي يبان لك الاتي اسهل. And so I made it to Paris and I achieved my next goal. I'd finished the Tour de France. وفعلا وصلت للهدف ديالي ونهيت الطواف ديال فرنسا وصلت لباريس. And in helping people become managers, we make it to senior manager through our daily activities and following the business plan and using the products. وطبعا في هذه المرحله هذه باش تولي سينيور مانجر خاصك تشرف على لي مانجر وخاصك تعرف المنتوجات وتعرف كيفاش تروجهم ولكن ايضا توجه ليكيب ديالك. And so now we come to the final goal, chairman's bonus, the Vuelta a España. الان غادي ناتاكيو الهدف الثالث ديالنا وهو تشيرمان بونس او طواف اسبانيا. A goal that when we were all the way over here seemed almost impossible to achieve. هذا الهدف ملي كنا في البدايه لهيه كان كيبان لنا تقريبا مستحيل باش نوصلوا له. But step by step, day by day, stage by stage, all of a sudden we have the belief that we can achieve it. ولكن خطوه من بعد خطوه يوم بعد يوم مرحله من بعد مرحله بدا كيبان لنا هذا الهدف سهل التحقيق. Now I can't stand here and say I know what it feels like to be trying to achieve chairman's bonus. هنا غادي نوقف مع راسي ونقول غنتصور اشنو المعنى انك تكون تشيرمان بونس. But I do know the same emotions, no matter what the goal, are the same. ولكن كتعرفوا بانه دائما امام هدف نفس المشاعر كتكون عندنا نفس النظره كتكون عندنا. And the same process that I went through to take on the final goal is relatable to any big goal. ونفس الشيء اللي غنديرو باش نوصل للهدف الاسمى ديالي فهو عنده علاقه بنفس الخطوات اللي قطعتها باش نوصل لكل هدف مرحلي. The Vuelta a España is regarded in professional cycling as the hardest race in the world. طواف اسبانيا معروف عند المحترفين بانه من اصعب الطوافات ديال الدراجات في العالم. And having ridden the Giro d'Italia and the Tour de France as part of a team, وداك الشيء اللي درنا في طواف اسبانيا وفي طواف ايطاليا وطواف فرنسا كعمل ديال الفريق. I fully expected to go to Spain and finish my goal as part of a team. كنتوقع ايضا بان ندير نفس الشيء باش نحقق انا والفريق ديالي الهدف ونوصلوا ونكملوا طواف اسبانيا. And then 2 weeks before the start of the race, I had a phone call to say that I was no longer a part of the team. ولكن جوج سيمانات قبل هذا الطواف اتصل بيا شي حد وقال لي بانه راه ما غاديش يكون معنا في ليكيب اللي غتكمل معنا طواف اسبانيا. It was for a situation outside of my control, but in that moment I thought my goals and my dreams had been taken from me. طبعا هذا الشيء كان غير متوقع ان عضو من الفريق يتخلى قبل اسبوعين كان شيء شويه صعيب ولكن هذا ما غاديش يمنعني انني نحقق الهدف ديالي. Now I pride myself on being mentally strong. I get to travel and teach people and coach about mental strength and mindset. كنت كنقول مع راسي انا كنشرف على الناس وكنرافقهم وكنحاول نقول لهم القدرات ديالهم ونلعب لهم لو كوتي بسيشيك باش يكونوا اقوياء اذا حتى انا خصني نكون قوي. But in that moment when I heard that news, I was mentally broken. ولكن ما نخفيش عليكم بان الوقت فاش تلقيت ذاك الاتصال كان اثر عليا نفسيا شيئا ما. Because no matter how mentally strong we are, life happens and life gets to all of us. وكما كتعرفوا مهما كنا اقوياء على الصعيد النفسي في الشخصيه ديالنا فكاين بعض الاشياء في الحياه اللي كتاثر عليك وتقدر تشكك في القدرات ديالك. And in that moment, I heard my mum's voice and I saw the faces of my little boy and my wife and I thought, I can't let them down. I have to do this. فهذاك الوقت فاش بديت كنشك فكرت الصوت ديال امي وديال الزوجه ديالي والناس اللي وعدتهم اني نحقق هذه الاهداف وقلت مع راسي ما يمكنش نتخلى في اخر لحظه على هذا الهدف. And the lesson is that the goal is always the same, but sometimes the means of getting to it has to change. كتعرفوا بان كيبقى الهدف دائما هو ولكن طرق تحقيق هذا الهدف يقدر تغير من مرحله لمرحله. We have to be flexible. We have to understand that we might need to take a deviation and go a different route. كتعرفوا بان خاصنا في هذه الحاله يكون واحد النوع ديال المرونه
ماشي ضروري ندوزو من نفس المسار وانما كناخذوا مسار اخر ولكن دائما يوصلنا لنفس الهدف. And so that's what we did. We came up with a new plan. We formed a new route to get to the end. وداك الشيء علاش فعلا بدلنا المخطط ديالنا ولقينا مسار اخر اللي غدينا الهدف. Gone was the professional team with massage therapists, with mechanics, with people doing the logistics and running the show for me. اذا الفريق تعزز بالناس اللي كيديروا المساج، بلي ثيرابيست، بلي زانفيرميي، بلي ميكانيسيان اللي غادي يعاونونا الى اخره. عززنا ليكيب ديالنا. And in their place was me, my wife, my little boy, and a camper van. وهادو اللي كانوا اصلا اللي كانوا كيعاونوني في المراحل الاخرى، يعني اللي عاونوني في هذه المرحله الاخيره هي الزوجه ديالي والابن ديالي والمحيط ديالي. And so we set off for Spain. وبدينا توا فرنسا بهذا ليكيب هذا. Knowing that when something means enough to you, nothing will stop us from reaching the goal. ملي كتكون آمن بقدرات شي شخص أو بغيتي أنك ترضي شي شخص أو شي انتوراج ديالك فالأهداف ديالك كلها كتسهل. And based on my own experiences from the two previous tours, we had a new plan. We knew what we as a family had to do every single day. إذا كما غيرنا الخطة وغيرنا الإيكيب، حنا كعائلة ولينا عارفين كيفاش غادي نوصلوا للهدف ديالنا. And everything was going to plan for the first 10 days until a series of setbacks happened. إذا مشينا مزيان في المخطط ديالنا العشرة أيام الأولى ومن بعد 10 أيام بدات كتوقع لنا بعض الاختلالات. The first is I had a serious crash, ripping all the skin off the left side of my leg. I had a crash and pulled the skin. Yeah. أول مشكل وقع له هو أنه طاح بالبيكالا ديالو و يعني تضرر على الجنب ديالو. But it's okay because I had some really good products to help with it. ولكن كانوا عنده بعض المنتوجات اللي يعاونوه باش يسترجع اللياقة ديالو. The next thing that happened was both my main bike and my spare bike had mechanicals that I couldn't fix. المشكلة الأخرى عاوتاني وقع له عطب ميكانيكي في الدراجة ديالو وما استطاعش أنه يصلح هذاك العطب. And then following that, not long afterwards, our motorhome on the motorway, one of the wheels exploded. بعد داك الشيء عاوتاني من بعد ما صلح الدراجة ديالو الناس اللي كانوا تابعينه في السيارة إحدى العجلات ديالهم طرطقات. And as I sat at the side of the road next to the motorhome waiting for them to come and fix it, Yes, go ahead. I thought to myself, it would probably just be easier to quit now than fight through the physical and mental pain that I have to endure over the next 11 days. إذا عوض ما نرجع ونبدا نصلح السيارة ونصلح العجلة ديالها ونضيع فيها الوقت ديالي والمجهود، قلت خاصني نواصل باش نكمل الأيام المقبلة. And it's the same with chairman's bonus. We might be halfway through the year and we haven't got to where we're meant to be. نفس الشيء بالنسبة للهدف ديالك باش تولي ديال تشيرمان بونس، ممكن منتصف الطريق يبان لك بأنه راه ما يمكنش توصل لهذاك الهدف. We might not have a 600 leg in place. We might be behind on the amount of case credits we should have done by now. ربما تكون عدد ديال السي قلال اللي كان خصك تحقق في ديك المرحلة. And in that moment we might think it would be easier not to go for chairman's bonus than work really hard for the next 6 months. وربما كتقول ما كاينلاش نعذب راسي دابا باش نوصل للتشيرمان بوينس وانما نخلي الستة اشهر المقبله غندير فيها مجهود اكبر باش نوصل لذاك الهدف. I like what Einstein said. Einstein said, in the middle of difficulty lies opportunity. اينشتاين العالم المعروف كيقول بانه وسط الصعوبات كاينه هناك فرصه خصنا غير نلقاوها. In the middle of difficulty lies opportunity, but only if we've got our eyes open and we're looking for the opportunity. طبعا في داخل كل مشاكل كاينه واحد الفرصه ولكن خص يكون عيننا مفتوحين باش نشوفوا فين كاينه ديك الفرصه اللي غادي تعاوننا على المخرج. Because in that moment when everything's going wrong and things aren't going to plan, blinded by that, it's easy to lose sight of the big picture. كتعرفوا من خلال التجربه ان الانسان اللي كيكون وسط المشاكل كيعمى عينيه على بعض الحلول اللي كيكونوا قراب منه ولكن الضغط ديال المشاكل او ديال الاختلالات اللي عنده ما كيخلوش يشوف دوك المخارج. So we can either quit
or we can continue on in the face of adversity, هو كاين على حسب الاشخاص، كاين اللي كيتخلى، كاين اللي كيكمل، ولكن لي مويان دو بور. knowing that, as C.S. Lewis said, our hardships often prepare ordinary people for extraordinary destinies. كيقول سي اس لويس بان الصعوبات والمشاكل هي اللي كتبين المعدن ديال الناس واش قادرين يستمروا فعلا او لا. And that's what Forever can do. It can allow everyday people like us achieve extraordinary destinies and futures. وكتعرفوا بان فوريفر ملي كتوصل لهذه المرحله هذه، فهذا هو القوه ديال فوريفر، انها كتجعل الناس يتغيروا في المصير ديالهم وكتحقق لهم مستقبل افضل. So long as we're prepared to face adversity head on and keep moving forwards. المهم اننا نكونوا مستعدين، ما نقولوش بان كل شيء سهل لقدام، وانما نكونوا مستعدين لاي صعوبه قد تواجهنا. The closer we get to achieving our goals, the harder it becomes. مهما كنقربوا الهدف الكبير ديالنا، مهما كتزيد الصعوبه. And no matter what we've done before, the last step. Can we play the video, please? الان غادي نشوف واحد الفيديو. The last step, the last bit of the climb, is the hardest bit to do. كما قلت آخر مرحلة كتكون هي اللي صعيبة. The last climb for me was a mountain called Alto de la Angleru, the hardest climb in Europe. هذه كانت يعني أصعب مرحلة اللي كان عليها أنني نتسلق واحد الجبل اللي هو أصعب جبل في أوروبا. This video isn't in slow motion. I was actually cycling that slowly. دابا هذا الفيديو راه ماشي بالعرض البطيء، هكا فعلا كنت كنسوق. It's a mountain so steep that cars struggle to make it to the top. حتى الطوموبيلات صعيب عليهم يوصلوا القمة ديال هذا الجبل. But fueled by the amazing Forever RG, ولكن طبعا بفضل RG and a mindset that says, وأيضا قوة العزيمة ديالي. I can do this no matter what, I kept turning the pedals. إذن بقيت كنبيدالي مهما كانت الصعوبة باش نوصل. But at every corner, as the mountain got steeper and steeper, I started thinking, can I do this? والوقت فاش أنا في ديك الصعوبة باش نتسلق ونصعد، كنت دائما كنطرح السؤال واش ممكن نكمل أو ما نكملش. And in the moment, the only thing that kept me going, that kept my legs turning, was seeing the face of my little boy, my wife, and also having my mum there. واللي ساعدني أنني نكمل ويخلي الأقدام ديالي أنها تدوس على البيدالة وأنني نطلع، اللي كنفكر في ولدي وفي مراتي وفي لونتوراج ديالي. Because we have to remember that on every journey, we have a support network. لأن خاص تعرفوا بأنه أي مرحلة كنوصلوا لها دائما عندنا واحد الشبكة ديال الناس اللي كتدعمنا. Yes, there'll be people who tell you you can't do it, but there'll be so many more supporting you, giving you the love and the encouragement you need to make it to the end. طبعا غادي تلقى شي واحد اللي غيطبط لك العزائم يقول لك لا بارك عليك ما تقدرش توصل، ولكن عدد كبير ديال الناس راهم موراك وتيدعموك. And I will never forget the feelings as I arrived into Madrid, the very last stage, to complete my goal. وما عمرني غادي ننسى الإحساس اللي حسيته أنا غادي لمدريد باش نسالي هذاك الطواف ديالي. The emotions, the pride, the relief that it was done. طبعا كنت كنحس مشاعر جياشة من ناحية التفكير في داكشي اللي مريت منه وداكشي اللي غادي نوصل ليه، وأيضا نسيت حتى داك العياء اللي كنت عيان. And that great sense of achievement. I'd come so far on my journey, as every FBO who's gone on to achieve chairman's bonus has. We all start in the same place. وهذاك الإحساس اللي كان عندي، داك الطريق كلها اللي قطعت من بداية ديال الطواف ديال إيطاليا حتى نهاية الطواف إسبانيا، نفس الشيء غتحسوه نتوما مع فوريفر، البداية ديالك الأولى وداك الشيء اللي حققتيه من بعد. But we all have the potential to get to here. ولكن راه كلنا عندنا قدرات باش نوصلوا لهذيك القمة. But what comes next? What happens when we've achieved the goal? We've become chairman's bonus qualifiers. We've finished the 3 grand tours. اش غادي يوقع من بعد؟ خصنا نسولوا راسنا من بعد ما نساليت انا 3 ديال الطوافات
من بعد ما توصل للتشيرمانز بونس اشنو هو اللي من بعد؟ You see, the feeling of success only lasts for so long. الشعور بالنجاح يعني ما كيدومش بزاف. And eventually it fades and it's replaced by a sense of loneliness and of almost feeling like we're lost. ومن بعد كيجينا واحد الاحساس بالضياع بان بقيتي بوحدك، لان قبل كنتي في واحد الهدف ومعك الناس ومن بعد وليتي بوحدك. Because for so long it's been an integral part of our life, a daily focus, and now it's gone. لانه كتحس بانه يوميا كان النهار ديالك مشغول بتحقيق ذلك الهدف وكنتي كدير ما امكن باش تحقق الهدف، الان وصلتي ليه ما بقى عندك ما دير. And that's why it's important that we always have the goal after the goal, to keep growing, to keep moving forward. داكشي علاش الانسان ملي تيحقق هدف خصو يفكر في اهداف اخرى يجب تحقيقها. Because we need that feeling of sadness, of that what next and the loneliness. طبعا هذاك الاحساس ماشي عيب في حد ذاته، هذاك الاحساس بانك راه بقيتي بوحدك وما تدير والو ماشي عيب، وانما هو خصو يكون فقط حافز باش تفكر في اهداف اخرى. Because if the feeling of success was continual and everlasting, there would be no motivation to chase it again, to want to feel that success again. لانه اذا كان الاحساس بالنجاح دائم وما كيساليش فهذا ما غيعطيكش حافز بانك تمشي تحقق حوايج اخرين. So what next after chairman's bonus level 1? اذا اشنو هو اللي من بعد تشيرمان بونس مستوى واحد؟ There's level 2, there's level 3, there's GLT, there's exec GLT, there's مستوى جوج، مستوى ثلاثة، جي او تي والجي او تي مستوى واحد وجوج. there's always a bigger mountain to climb to help us keep growing and achieving. كونوا متاكدين بان غتكون دائما امامكم منتصبه جبال اللي عليكم انكم تقطعوها دائما. With me, there's always another race to take on, a world record attempt next year. بالنسبه لي انا كدراج الهم المهم ديالي هو انه راه كاينين سباقات اخرى ممكن نخوضهم، كاين ارقام قياسيه خصني نحطمها. Which 4 years ago, when I was overweight, was unimaginable. هادشي كله ما كنتش كنفكر فيه تماما، كان مستحيل الوقت فاش كنت ديك الحاله اللي كنت عليها قبل 4 سنين ملي كان الوزن ديالي زائد. And for a new FBO, chairman's bonus level 3 might be unimaginable. وبالنسبه انت كاف بي او التشيرمانز بوينتس مستوى 3 من دابا كيبان لك مستحيل ما يمكنش توصل ليه. But there are no limit to what we can achieve. ولكن لا حدود لما يمكن ان نحققه. For those prepared to work hard, to dedicate themselves to success. اذا هذا الشيء بالنسبه للناس اللي مستعدين للنجاح ومستعدين انهم يبذلوا المجهود لذاك النجاح. And to set big goals, anything is possible. وإلا حددتي الاهداف الكبيره كيبقى كل شيء ممكن. Thank you very much. شكرا لكم. Shukran. شكرا. Thank you very much, Marcus Leach. Thank you very much. Welcome. تحية كبيرة ماركوس ليش. تحية كبيرة جايلي شونكوفسي إلى لا فامي ليتش كاملين. مازال بغيت تسمع تسبيقات تشجيعات كذلك. تحية لهاد الكبار هاد لي ديامون. تحية كبيرة كذلك. Merci beaucoup. Thank you very much. Merci beaucoup Monsieur Philippe. Merci Antoine. Merci Marcus. Merci Jane et John ليتش. تنشكركم بزاف. ماركوس تكلم على اشياء كثيره بزاف. الشيء الوحيد اللي بغيت نقول لكم هو ان البيزنس ديالنا اليوم سهله بزاف. فعلا الاجيال اللي سبقتنا كانوا عرفوا صعوبات، كانوا عرفوا جبال من المشاكل، ولكن الحمد لله الان احنا هاد الجبال وهاد المشاكل تنتقاسموها معكم الان، وكل مشكل كل عائق احنا اللي تنتكلفوا به وحنا اللي تنسهلوا عليكم الماموريه. الطريق معبده امامكم باش تصبحوا دي ليدر. ارجوكم تحيه. سلام سلام يلا المغاربه. سلام سلام.
شكرا. ميوزيك سيل فو بلاي. موسيقى عفاك. موسيقى. يلا نحافظوا على الطاقة كلنا فرحانين. إذا شكرا لكم جميعا. إدارة فورفر المغرب تتمنى لكم أنكم تكونوا قضيتوا معنا 3 أيام كلها فرح، كلها عطاء، كلها منفعة، كلها معلومات. تنطلب منكم كما قلت لكم من قبل تبارطاجيو مع الناس اللي ما جاوش لهذه القاعة أو اللي ما سمحتش لهم الظروف أنهم يحضروا معنا هذه 3 جوغ في مراكش كل هذه التجارب. مازال كاين مفاجآت إن شاء الله في السنة المقبلة. موعدنا إن شاء الله فبراير 24 فبراير في الايس دي ديال مراكش. الى ذلك الملتقى تنتمنى لكم التوفيق في العمل ديالكم، ونحن راه الاشاره ديالكم تشبتوا بلي زابلاين ديالكم بالتعليمات بالنصائح ديالهم، ونحن في الخدمه ديالكم. شكرا للجميع.